کہ وشیں وطن مئے مکران۔ وشیں وطن مئے مکران۔ تو دائم ببات ئے کامران، آباد و سبزیان۔ کہ تئی بو چو مسکا بی زران، آ تئی دلجمیں گٹ و گران، مات بند و برزیں تیہران کہ گپ جننت گوں جمبران۔ و تئی سرشم و درنگ و دران، در و سیادی سنگران۔ و تئی کیلگ نی نی تئی کلگ و تئی آپسران لی۔ تئی کلگ و تئی آپسران، سبزیں گونک و زامران، واجہ خوشبو تراں چہ زاپران۔ تئی کولگ چو شیرکمبیں تڑاں، آ کوردپ گوں داز و کیلڑاں۔ شر یاد بیتگاں درستانی نام۔ گوشتی تئی کیلگ و تئی آپسراں، آ دانی چو شمش و کلپراں۔ آشکاں مشیر گوں پمپراں، آ گرنچن پچاں چو ٹپراں، آ ڈولو گوں زہم و اسفراں، کرپاس گوں سیاہیں سمڑاں، آشکاں مشیر گوں پمپراں، زرپل گوں زردیں چمبراں، تئی سولیں کہیر گوں شنگراں، جگر و کلیر و کونراں، شیریں تراں چہ شکراں، تئی کیلگ چو نیلیں ہیبراں و گواش و گیابیں کورسراں۔ تئی گواش و گیابیں کورسراں۔ و تئی کیلگ و تئی آپسراں۔ تئی کیلگ چو نیلیں ہیبراں۔ آ گواش و گیابیں کورسراں۔ ارے، ابا سبینی بانگ نبی۔ ناکو ترا کے گوشت بانگ ساری بیا سجہ چیز من دیما ایر کن۔ من دل انچو مان بوگے ما چہ سروپا، ما سروپا وری چا۔ ابا، اے سنت رسول انت کہ بانگا چہ پیسر مردم دعا لوٹی وتی اللہ راضی کن۔ رندا پہ دعا۔ اے سبین کہ ترا ہچ نہ بوتا، اے 5 منٹ تو نہ مرے۔ مردم چونایا گوشاں کہ کریم بخش بانگا ساری دو سے لونکا وارت تو کے بانگ داں۔ دست برداشت کن زھگ، بانگ بی۔ لا حول ولا قوت۔ دنی بس تو گندے چمی نئی، چما تو گنتے دست جنے خراب کنے۔ ارے، منی معدہ چون درد ایں۔ شما زانے کہ کریم بخش بانگ نہ دے گڑی ورگا نو شما چی ایر کتگا؟ ہما ٹیم گڑی ایر کتے نا۔ لنشو تو چونی نہ، تو روچگی سامانی نہ، تو روچگ مبوتی نہ کہ بہتر ہوا۔ ای وڑا تو روچگ نہ بی۔ اے شربت چو وش شربت۔ ایر کہ شربتا۔ اگ تو واقعی کروسی ہے۔ ترا کے گوشی انو چیزاں ایر کن بانگ؟ روچ انگا کپتا ہی بانگو نہ دا، اے بانگ ٹیم لین نی، بلکہ بانگ دات ہم صحیح نہ ہے۔ سید، اے گپا داں سوزاش گوشی، مغرب ٹیم با بہ لین نی۔ شما بابا دومی وتی ور زانے، ورے شر، نہ ورے شر، من شما ایک موتر رسوا نہ کہ من پادت کو شتاں۔ من دعا لوٹیں، دعا لوٹیں۔ دست چکا، دست چکا دعا لوٹیں۔ یا خدا میں چم مالک، یا خدا میں تستگیں و گوستگیں دوستیں گناہ معاف بکن۔ بل، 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 من وت دعا لوٹی بہتریں انگا۔ تئی روچگی اوشی دعا دوئینانی مانا یک شمے۔ بسم اللہ۔ اللہ۔ بانگ بو گندے۔ اناں تو نہ مرے، مرگ نے بوارتے نے بانگ داتے ہیں۔ تو ایر کن بابا، چہ کجا بانگ دان شما ورگا آئے؟ دستو، اے کریم بخش نئیں، اے سیٹھ فضل ایں، مکشم واک کپت میں روچگی پروشت۔ ہاں؟ ابا، اے وڑ میں روچگ پروشیت تو؟ نہ، شمے دونان روچگ نہ پروشی، شما ہرچی وارت کنے برے۔ شمئے روچگ؟ یا خدا، مرچی ہرچی کہ منی گناہاں درست من توی گردنا باتاں۔ من چیا گردنا باتاں؟ تو سوبینا چو بانگا چو ما اش نکو ساری تو وا۔ دنی بخش، بانگ نبوت شما ساری دب بوجائے۔ ہمچیں سعودی ساری تو بانگ دا۔ ما زن سوتی للہیں جانا دا دب بوج۔ بیا سیٹھ فضل نند، بیا، بیا، بیا نند۔ ہاں؟ بانگ ہمشیں دنی بخش نو بوگا ایں۔ و بیا ادا پا بوجان۔ او، سدو بو تو، انچے روچے روچے۔ تو ناکو دنیا وارت نو تو مار وار کو وتی وریں۔ انگا شما سلپ کنگا ئے؟ بس نہ شمارا؟ اللہ وتی پر شما۔ تو بابا ایر کن شاں۔ تو جان بابا شر کتا۔ وتی برات برازک لوٹانتگاں۔ او، من چارے برات تکلیف توکا ایں۔ بلی آ وارتی شنترا۔ چوک است کہ نیست۔ چارے ہنو آتکو چو پدی پیدا کو۔ حالیت کشیں۔ سر کہ شیر اندگہ چے بینگ نبو شما جن در کشتگا۔ ور، ور۔ بگو۔ ما وتی ادا ایر کتاں۔ شمارا دوناں چی ہیں؟ لا حول ولا قوت الا باللہ۔ بابا شما برے، برے، منا کار نیست، شما برے۔ نا واجہ تو، تو واجہ بنے۔ زہری کو۔ زہر نہ کتا، یا تو گولی ہوا، انچو انو گولی نوارتگا، گولی ہوا شر بی۔ ہو، کپتے گولی کہ نوا ہوش نبی، بری بری۔ ما حیران ما۔ انو کہتے دمان ہے، پارو۔ شر برے۔ برے، برے۔ گل بی بی۔ بس، اے پیدا واہ، گل بی بی، تو ہمیں کرا آپ ہم بیر مردم دست نماز کی واہ۔ دب بوجے ہو۔ مارا بیدار شما دب بوجے بابا۔ رمضان کا کپتے واجہ زر کو۔ گل بی بی کہیں؟ رمضان نا، اس نبی ہم سے نا، پر یک کتاب آد کن۔ منی مات نام گل بی بی نہ بوتا، بلکہ مات ترانا کپتا۔ گوری نوا بھائی ہمیں ودیں بیر کپتا ہو۔ چلی دار نیاتکگاں۔ سال 12 ماہ کپتگا یکیں جوڑا گد گدائیں کجا چلی دار چوری دار کایاں۔ اے پت چکانی گدانی شودگ و تابادیگا منا کشت۔ دانی بخش۔ مرچی موسم ماشاءاللہ سک وش ایں، جمری ایں، اورے موسم ایں۔ تو گندے بٹ و ماشے گوں لوجرے بگاستے۔ ہائے، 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 چون دان وشا۔ چی وشا باریں؟ عید ایں مرچی، عید ایں۔ تیوئی بنانے وریں۔ چے مرچی عید ایں، ما بیالوں۔ بیا گڑا۔ عید ایں، عید ایں۔ پہلش کن جا۔ دانی بخش سجی حقا پہل کن وتی ہمیں دوئیں روچانی تو کو من ترا باز تکلیف داتا، سجیں حقا وتی پہل کن۔ پہلاں، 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 ما ہچ تکلیف نہ بوتگاں، وتی دوستینا پہل کن شدیں۔ شر، شر۔ تیوئی برائنتا ورتے شر۔ شر، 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 شر۔ لانچو جان کجا ہیں؟ لانچو شتا ہمیشہ بازار دن من نہ دن کوانگو شتا، من سر دن ہوشی یا۔ اکبری مردم کنتے شدیں۔ ہاں، شر، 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 شر۔ اٹے، اٹے، مرچی عید ایں۔ اے گردہ در کنگ ء گوما منی سر ء ہوش شتا۔ ناکو عید مبارک، پہل لیکن درستا۔ مرچی عید سجنا، ناکو درستے ہرچی بوتا سجنا پہل کر۔ تو پہل لیکن گڑا۔ تو پہل لیکن، پہل لیکن قسم زور دے سرینے بوت تو۔ پہل لیکن، تو پہل۔ ہمیں والی چیزیں۔ ہمیں یار۔ عید، عید اچھی چیزیں۔ شما گم نہ کہیں گو پہلی چا۔ یہ چون طریقہ لنچو تر گونے تو یہ مرد وت معذور تو بس جندا کشے۔ ما اکو پہلی کہ ما چون دے کسی گنا اکو پہلی کہ ما چارے تو پتا تے ناکو شما گنا اکو پہلی کہ۔ بابا جندم کرتے اکو پہلی مرد کشا مرد مر گنا چو۔ یہ چون دندا تر گونا۔ سیدھا بو تو۔ تو سیدھا بو بابا، سیدھا بو تو سیدھا۔ چی ہے ترا؟ نہ سک اکو پہلی نہ کن گونا۔ مصیبت تی بگری۔ سیدھا بو بابا تر چی؟ اکا پہلو نہ کن۔ کشے تر چی ہے بابا تو؟ اے آئی نہ سدا بابا۔ تو بابا لنچو سیدھا بچ۔ بابا داری باش۔ تو ایشی حق معاف کن بابا، ایشی لنچو بلی بابا، معذوری بابا، اوف، اوہ، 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 تو۔ داری باش بابا تو۔ حق پہل کن، پہل کن، قسم سے نہ پوچھ لو۔ پہل، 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 تو پہل، پہل۔ اے حق پہل یہ نہیں، پہل۔ بابا، چو۔ تو نا قسم کروسی ہے، وعدہ تو کروسی ہے۔ بس تو چو حق پہل کا۔ ما ترا ہما ٹیم با گو حق پہل، پہل کتے نا پھر بابا، اے چوکی نہیں، ملکموتی داری باش تو کوشی کب تک پار کے نا۔ منا کوچ کلام دپا دیے بھائی چندو رو۔ داری بس بابا تو دانے چون کنے، من ننی تی شمے کنے، منا کلام دپا دیے بہترین۔ تو چوکا ہما گاڑی بلوٹ من رہوں تو لوگا۔ منے، منے بی پی بول دے، منے، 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 ہچ بگو۔ کلام بدنا منی بی پی آ رہا، چون دندا شمار کونے۔ اے بابا کچھ چار تو بگو چار۔ من نزاناں بابا، اے چوشیں رستری۔ تو ہما ٹیم کہ تو حقا معاف کتے، اے من، بابا، پہل نہ منی واک، پہل نہ کنتی تو چون کن، تو ہچ مگو، ہچ مگو، ہچ مگو۔ گولی وارتا، ہچ مگو۔ تو گاڑی لوٹائیں، گاڑی لوٹائیں، من چند رو، بابا، سرا دوری تو رو۔ کہتے، کہتے، رسو۔ کمال ہے یار۔ ابا تو ہم کروسی ہے ہو۔ ما وہ ایسے نہ کو، ما گو آکو پہلی کہیں نے، آکا کے پہل نہ کہ گڑم کلی نے۔ ما کروسی ہیں کہ نکیں کہ گڑ مردم آران چو کشا، آکو پہلی ہمیں وڑ کنا کہ توئی کنا۔ سر تو بس کا، سر بس کا، بس کا، بس کا۔ نشہ منا دیر کتا، چکے نبو۔ تو میں دوئینن کارو برابر کتا، بلے بزو ای گھر کنو اینس دھر نام در نے تو۔ ای بزو صدییں جانور تو برو یا ای دو اکی روچے تو پٹن کمو کا ٹاپ کن۔ چے بلائی ہے تو؟ ابا دیم ء پٹا من ٹاپ کناں، بلے اے رندا من ارادہ کتا کہ پشت ء پٹا من داریں۔ بس، گوش دار رنسوا، پشت ء پٹان داری سنجے دات بی۔ نہ کو ترا چے کر، تو ہر چیز توکا دور کنانے گوں۔ قسم ہے۔ بابا دیم ء پٹن دارے کہ پشت ء گن دارے، بلے تیرے یک گپے من گوشگا ہوں۔ او دا حجام دکانا، خدای دوستی ہے، کسی گوں حق پہلی مکن گوں۔ من نہ چہ حق پہلی کنگ ء شوق ہے، ما چارے منی ناکو، ما حق پہلی کنگ گوں۔ رسو بی بی تو ہچ مگوشی چو بی۔ تو وتی ناکو اور منا گو حق پہلی برابر کو بلے، بزو زرہ۔ من کلام خدای دی کسی گو مدر کار نہیں۔ من ناکو گو زہر۔ سر بزو برو، زہر بے بدو، بدو، بدو۔ مالے کوتے تو۔ تو بلی چگو گا آئیں گا دی۔ بدو۔ بدو، بدو۔ سر چاری۔ تو با خدای دوستی بابا تو برو۔ گم مجن گیس بی۔ تو بابا برو، بابا تو برو، خدای دوستی تو برو۔ چی واسر، واسر ما رو گا، چی ہے گڑا تو کا گپ جی گیس بی چوشو بی آوڑ بی۔ شمارا دوئیناں ہچ نہ بی، بلے منا دل ترک کنے کوشش مو دوئیں۔ کمال ہے یار، واسر و مردم مر میاری کنا۔ تو بابا برو۔ سیوئی ورے۔ بابا نوری سیوئی، جند میں سیاہ کتش میں سیوئی نا۔ قسم ناکو دنی بش یکمی دماغن حراب کتا ہو۔ منا نگوشت کہ حجام کجائیں۔ بچا، ادا حجام کجا ہاں؟ من گوشی ادا حجام کجا ایں؟ ای تو گنگی ئے بلکیں۔ چے گوشے رے مدگ؟ مدگ تی جندیں۔ زان چے من ترا زاہ داں؟ دپی پر کہ ہوں ہوں، تو چی ورگائے زانا؟ برو برو وتی راہ گر، منی گونا مکن گوں برو۔ شما وترا گنوک کتا۔ سجیں روچ ہمے پانپراک و گوٹکئے دپاں گپی نیاں۔ شمارا مات و پتاں انچو سوج داتا؟ برو، برو، اڑے وتی راہ گر، برو، نا، من ترا گوشاں منی گوما مکن۔ من گوشاں بلے کار مدار۔ برو، اڑے تو، اڑے برو، دماغ خراب کرتگ۔ برو، برو، برو۔ برو نا۔ من برو، برو تو۔ سیدھا نا۔ برو، برو۔ ملائکہ یہ بری چی یا ایشی منا کشت۔ انا تو نہ مرے۔ بے سد گو چکیا۔ من کہ دا حجام کجا سر گواہ گتا۔ لاٹی زور کے گتا دیم پہ دیم کے گڑا شریعت تو زانے۔ ہاں بچا، چی لوٹے؟ آلو ہستے؟ چی؟ آلو، پیماز، ٹماٹر، مرچ دکان ہستے؟ اے زانا سبزی منڈی کہ تو ادا پیماز ٹماٹر لوٹے؟ تو کروسے ہو، ما کور نہ کہ حجام زارے، حجام کہ چیا مردم کہ سرے ٹاپا کہتے ہیں، دوستاں کہ چی لوٹے؟ تو برو اودا منند وتی کپانی باٹاں، تی باری کہ متر توار کی، منند ہمودا۔ باٹاں ترا چے کو؟ واجہ تئی نام کئے، تو کجے گئے؟ من نام لاش محمد بلوچ ایں، من دنی بشکی برازت کوں۔ واقعی کریم دیما اسپیت کن نا؟ اوڑے گارنٹی والا کریمے، دو روچے توکا اگر تئی دیما دوت نہ دا منا تانہا بر۔ ہما دیمے صاف کنگ و بندیگ جنوکائی کہ نام نگرے۔ کمال ایں یار، شما گندے وتی دل و نیت انچو صاف کتے نا، قسم چون شر ءَ۔ ترا بچک و مردمانی صاف صفائی چہ کار ایں؟ من و دگہ گناہ نہ کو، من گوں وتی دلاں وتی نیت ءَ صاف کنے، شما زور داتا گوں دیمے صاف کنگا۔ تو اڑے مئے صبح سر کار ءَ چہ خراب کنانے، پادا برو اڑے۔ من چی خراب کناں؟ من کہ راستی گپ جناں تو و منا گل لینے۔ تو من دان مہلوک دیما صاف کن، بندیگ بجن۔ اڑے برو، برو، ادا چی برو۔ چمودا کپانی پادا کتا اتکا، ترا مہلوکانی نیتانی گوں چے واسطہ ترا۔ برو ادا چی، برو۔ سید، ہمے تئی زمین ءَ سہمات جنانی پیداگیں۔ دگہ کئے بوت کن؟ ہمے لشویں گوں سلی باٹاں وتی۔ چے ابا، مرچی میدان استگے؟ آ، ناکو تو سیکل ہے۔ بچہ من در سدی دا کہ برو سرا ٹاپ کن، تو ہما وڑا پیدا کہ پدا۔ ابا منی پوٹ شر وسترا وٹا بکنے، زن سرا کوٹ بکنانی وتی۔ کمال ہے یار۔ شر وزانے وتی آ۔ این لنشو، من یک خبری بگو۔ آ روچی دکان آ تو بوٹانا دیست، تو تی دل مان بوت بوٹانا زو۔ بلے انگا ای سلیں باٹا تر پاداں زمین ترپ ترپ کنانے۔ ابا، اے باٹا پادا کنگ ءِ بلاہیں رازے۔ راز؟ سید، باٹا راز ہمشتے راہ زمین ءَ تپان کن۔ لنچو، بلکہ باٹا کمپنی ترا اشتہار واسطہ زر داتا کہ من چپلاں پادا کن۔ اے گپ ہوں ابا نہ۔ گڑا چی گپی؟ باٹا دگہ شری من نگنداں۔ ابا، ما اشکتا کہ کامیابی انسان پاداں چکی۔ ما ہمے واسطہ بوٹ و جرا پادا نہ کناں کہ پاد بو کناں۔ بوت کن یار روچے کامیابی منی پاداں چکگا بے، ہمے جرا بے بوا چہ پدا پچ بتری تو برو۔ ما ہمے واسطہ پہ باٹا پادا کناں۔ بلے اے گپا کسر شما حال مدیے۔ کامیابی جرابانی بوا نہ تچی، تی جندا گندی تچی۔ ناکو تو نو چیز آنے کہ کامیابی چی یے؟ تئی مال مت ہمے کلنڈو کے سائیکل صاف کنو کروسے میڑینگیں۔ تو ہم کروسی ہے۔ ابا تر گپی بگوشی۔ بگوش وتی گپا۔ یک مردمے بوتا، واجہ خدا چونا گوشتا، من برو اشتری کہنے۔ بلے پدا واجہ خدا ہر بزگ بوتا، پدا مردمے کتگی۔ باریں چونی آئی مردم کائے بوتا؟ ہمے نیم دا مردمے چکر رگاں چو اشتر وڑا کوانڈگے پری و چری۔ نشو، نو ترا سومیا دتا، سید، سرپدی کن ہلاری کناں نو۔ تو ناکو کرو بابا لنشو۔ کلانڈے سے۔ شما بابا سیدھا بس۔ نشو ہلاری کناں۔ سرپد کہ تو نشو سیدھا بول، ناراض۔ مست بھی نہیں تھا۔ سیدھا بول تو۔ بیسو تو۔ ارے۔ ناکو سائیکل من ہن چکا۔ یزدے۔ یزدے۔ دنی مچ بابا، یہ چونے سرپد نہ بی، تو سرپد بو، حوصلہ بکن، حوصلہ بکن۔ چل، چل۔ سلام علیک سیٹھ۔ وعلیکم سلام جی۔ بیا۔ نند۔ جوڑ ئے؟ وش ئے؟ شکر ئے۔ جان وش ئے۔ اے کئے؟ کئی چک ایں؟ اے جاڑیں نہ دزموش، اے ہمیشی جنوزامیں جنک ءِ چک ایں۔ ہاں، ہئو، ہئو، زانان ئے۔ سیٹھ، ایشی ءَ 50 کلدار ءِ گڑاکو بدے گوں۔ بلے بابل۔ نہ ابا، زر ہم بل، زر ابے۔ بگو سیٹا داتگاں۔ اے جاڑین ہمے جنوزامیں جنکو کے چکا؟ ہئو، ہمیشی چکا۔ نشتہ بزکا، مرد ءَ کرسٹر کشتمو۔ ہئو، وتی گونڈواں زوال کناں، کرشی ءَ نندیاں، کرشی جلدی مراں، سلامتی نشتگاں، کسے جستے نہ کن۔ اچھا سیٹھ، مردم تئی گواجار ہمدا بہ تو چی گشے؟ سوبیگین منی ہوشا بچا۔ ہمیشی دکانداری، ہمیشی من ترا آپے تک سرا نہ جتا۔ بدو بابلی جوسا بوا۔ کمال جان، تو گپے نہ کو؟ ہاو سیٹھ، ما انچو جیڑگا اتاں کہ تئی گواجا را ہمدا بہ براں۔ تو چے گشے؟ کمال جان، تو 980 ءَ بگر تا روچ مروچی ءَ منا کسا نہ گو کہ بیا ترا برابری ترا زامات کئیں۔ اے مرچی تو گوشگا اے گپا۔ تو منی واسطہ باور کن پرشتہ یے۔ ایشی ءَ بل دگہ جوسی بوار۔ نا، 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 سیٹھ، نا، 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 سیٹھ۔ تو بوار، خیر بی، خیر بی۔ تو منی پل ئے، تو منی واجل ئے، بوار شنکو تو بوار، تو۔ سیٹھ، خیر بی، خیر بی۔ من کہ ترا گوشتا، ترا دیمے کاراں ہچ کار نی۔ تو کہ گوشتا من زانی خیر بی بابل۔ سیٹھ، چونیا من وتی کار یاتکگ تاں، باریں تئی دستا بی یا نہ بی؟ چی کارے کمال جان، بگوش باریں۔ منا کمو زرے کاریں۔ زر؟ چک زر لوٹی، چک زر لوٹی؟ چونیا سیٹھ، منا بازے کار نہیں، 20، 30 ہزار تئی کرا بی؟ کمال جان، 20، 30 ہزار چی؟ تو لک بلوٹتے کہ من داتگا۔ تو بسم تئی کار بو، تو وتی سورے تیاری ءَ بکن، من شتاں۔ تو انچو گوشے؟ اے انوں چم سوزگی واد مدا ود ودیں مردم پیدا کتا۔ ابا؟ ہاں، چی ابا؟ ناکو من گوشی زہریں گندے، او چو دگہ وڑ، دگہ وڑے مرچی۔ تو کہ اے وڑ کرن ناکو کو زہر نبی؟ من چے کتا؟ من و ہچ نگوشتا ناکو ارا، ناکو واقعی زہر من چونکیں۔ اگہ تو ہچ نکتا، تو چوکا برو تی ناکو کرا معافی بلوٹ۔ بے سد کہ من ہچ نکتا۔ من برو معافی بلوٹاں؟ شر منا پہ معافی لوٹگا چی بی؟ منی ناکو ایں، من معافی لوٹی، پرچا نہ لوٹی؟ اے ککب چو ہراب ہراب ءَ چارگاں چی؟ اے منی کروس ءِ دمبیاں مگجی تو کدندوی مکن تو کلام دپے مداں۔ ناکو نوں چون وشاں بکیں؟ ہاں، واڑے ہستیں۔ رسو، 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 سرا بکا، رسو، حیوانی ککب تو سندا ہوتا کہاں ما جت کیا، تکا، تکا۔ کجا سو خدا نوا؟ ہاں، تاکہ سائیکل چون کتا؟ ہاں۔ رسو، تو مرچی سائیکل ترانگا چون کپتے؟ ناکو تو ہوں کروسے ہو۔ اے سائیکل اچھا تو آکا ڈھونڈا زندگی تو نشودے۔ تو یار روچ نگم سائیکل آپ بجا سجے روچا نشتا کروسا آپ بجا۔ سائیکل آپ بجائیں۔ تو وت چچا روچا جان شودے، وتی چرا نشودے سائیکل گپائیں۔ ناکو تقریبا چو انگا چو زہری وڑا مردم وشانی بکن زانا۔ ناکو تو کروس سکے شر کروس گندے ہو۔ کروس؟ آئی اولی رندے ما چوشیں کروس گندگا دگہ جاگہ میں بنا ایستا۔ کروس، رسو جان، کروس نئے، گورکے، گورک۔ اے منی چارمی کروس انت، تو برازت کہ من شہر چہ سندھ ءَ آرگا آیاں شریں۔ چوشیں کروس دگہ نئے۔ اے، چے کنگا ئے تو؟ چے ناکو من گوں آرام چیز کنوں شتر مڑی گوں۔ تو ہوں کروسے بہ شریں کار تو نیلے۔ کپتا آرام تو چیز کنگ، گنوک۔ چے؟ ناکو اے گپا بل۔ تو بارے ہما کروسانی حالا بدے، ہما کروس چون بوتاں؟ کروس ء، اچھا، گوشدار۔ آ کروساں انتہا یکیاں منا پاکستانی 5000 کچے انت۔ اے، چے کنگا کہری؟ ترا بچن مردمی کت مردمی نبے؟ ما مردم بی نبے، تو مردمی نبے۔ سجرو نشہ کروس آپ دن چکری۔ چہ چکو جنیا چہ زبہر رے تو۔ چوک، چوک، ہمشہ سیادہ ہستیں۔ نہ انسانی نہ رستری۔ پلو کاری کن جن جن بو ادا کپتگے۔ ادا کار کنے من دگہ چی کار بگی سجرو چہ تئی وڑا منندے نہ کروس آپ بجی؟ ترا چشیں بات کجیں کہ کروسی بی بی تو پدا منندے غپ کنے۔ شکر منا چشیں بختے نے۔ ایشا شما میڑے نہ دابا ہیں یک کو دیاں۔ ادا مردماں وت ما وتا میڑے نہ، ما کروسی داشتگ میڑے نہ تو ملائی بوتے۔ ما کہ حق گپا جی وم مولا بی، ناکو تو چوکا دفتری کار ماری در کی مری جاگی دفتری کارو کہیں۔ دفتری؟ وانگ اتکا سے و نیم جماعت ہیں، بچک دفتری کار نہ، تو حسابی بزان، بس ہمیں چو حساب زانے۔ اے حساب کتاب من نزانی، ناکو بیا من تو حساب کتاب بجانا، اگا من نزان، من دفتر ما بر۔ سر نہیں، بجان، بجان، مشکل نہیں، سر نہیں۔ ناکو نو حساب گوشدار۔ ہو۔ تو بزان روگا ہے بازار وتی کروس واسطہ بادام زورگا۔ ہو۔ تئی کسے نو ہرچی زر منا ما گوشی گوں 100 یا کہ 50 یا کہ 500۔ منا ما گوشی گوں۔ تئی کسے زر تو وتی حساب کا چی چکا؟ منی صدی۔ او، او۔ نو تئی کسے ہمیچو زر ما، ہمیچو منی پتے کرے بدل بزو بزان، اے بادام زورگا کم من تئی کسے زر۔ او زو، تئی کسے کہ ہمیچو کا تو ہمیچو منی پتے کرے زو؟ زو۔ اچھا، ان دونے یا جا کا؟ زو، او۔ نو تو چارے ای انگا بادام زورگا کم ما۔ نو تو کہ موتی برادر لاش محمد کرے کم بدل بزوریں۔ تئی کدا ہاکا زوراں؟ اے ناکو حسابی۔ ہاں۔ چیچو مطلب دیاں؟ صدی دے، صدی۔ شر ما صدی ترا دا، نو منی زران و وتی نون پتے گن یک جاکا۔ 300۔ او۔ نو تو روگا سیٹھ غلام حسین کرا بادام زورگا، تو سجیں زران دے کہ بزو منا سیر بادام بدے۔ سیر بادام۔ او۔ آ نو زران چرچے، ای زر و بازاں۔ او۔ ای سیر بادام لوٹگا۔ گڑا ای زران کا نیم، نیم بادام آن واسطہ زور، نیم ترا پدا داں۔ او۔ نو ای نیم تو کا توکشے ما سیادی کرا بدل زورتا، ہرچی کہ زورتا سیادی ہم بدے۔ او دا۔ نو من تی برازت لاش محمد من نہ لوٹیں اے وڑیں زر، ہرچی سادی، اے وڑیں سادی بازیں من جاگے داتا۔ من وتی نہ لوٹیں۔ نو تئی کیسگا 50 کلدار بچتا، راستن روگن نو تو بزان حساب جان۔ ہو، 50 یہ بچے کہا دے۔ ہاں، گڑا میں حساب زانی نہ زانی۔ ہو کہ صدی منی آ، صدی تی پتے زو، صد تی 300 اے 300 بوتا۔ زوت نیم آہی زوت۔ ہاں، 150 یہ زو بچہ 150۔ 150 تی پتے واپس کو تو تی معاف گڑا کو 150 تو کا 100 کلدار تو پتا دا۔ من پتا را دا۔ تئی معاف بو۔ من وتی نہ لوٹے۔ پچ 50 یہ 50 گڑا۔ گڑا من چون نہ زانی۔ من انگا دفتر من زورا نہ زورا۔ کاری تو زبرے بچہ باندے زورا زمان۔ گڑا یہ بلا حساب، حساب کس نہ زان۔ بے منی گونا یک چیلنج بکن بارے بزانتے۔ اے نہ تو چون زبرے۔ گڑا من رگو تو پتے کرا گڑا تو دفتری دار کہ من جاگے کاری لگائیں۔ اے کاکا تو چون زبرے وا۔ دے کستریں صاحب نہیں ہوں، باچاو کاں سبز کیں گداں زبرے کاکا تو زانت کونی۔ کلام آجا۔ واجہ منی اکاؤنٹ ءَ بچار باریں پیسہ اتکگاں۔ واجہ انوں بینک ءِ سسٹم خراب آں، انوں چارگ نہ باں۔ چون شمئے بینک ءِ سسٹم ہر رو خراب آں؟ ما و غریبیں مردم ہر رو شوت اتک نہ کنیں۔ واجہ تو برداشت کن، اے انوں کم رندترا شر باں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا سر، بیا۔ بیا، بیا سر۔ بیا سر، بیا۔ خیریت ہے؟ دیکھو جی، خیریت ہے۔ لشمن بیٹا، تو برو واجہ واسطہ آپی چائے، شریں جوسی بیار، برو۔ ای، من ترا زانا آپ و چائی لگگا؟ منا ناکو نہ گوشتا آپ و چائی کارے، منا گوشی حساب و کتابی کارے، من پمشا اتکگوں۔ اچھا، تو بزاں پہ کیشیئر واسطہ اتکگے؟ تو ہوں کروسی ہے ہو، بالکل آؤ۔ ماما دستا توک جتا نشتگوں، من گوشتا یکی زر کاری میں حسابی کہیں۔ چونی کیشیئر صاحب، باریں کیش میش است؟ مارا کیش کارے کمو۔ بجار صاحب، تو کیش ءَ چی کنے؟ تو وب بلائیں سیٹے ماشاءاللہ۔ تئی وجہ کار بوتا، تو بے فکر بو۔ تو وت و میاتکینے، مردمی را داتیں۔ سر، کیش تیار کن، مردم دیم the گڑا۔ ٹھیک ہے سر، چٹتگے۔ ٹھیک ہے سر۔ ایشانی باری زر راست، منی باری زر نہیں۔ تو واجہ برداشت کن، تئی کار بی۔ تو چونیں بے صبریں مردم یے وا۔ صبح 8 بجے مردم انگا برداشت بکن۔ تو ہوں کروسی ہے ہو۔ چلو سر، مہربانی۔ اے، واجہ چارشنبے تو ادا؟ چون ئے تو ڈاڈے وش برابر ئے؟ ماما جوڑ ئے ڈاڈے۔ تو مرچی انگو؟ او ما اتکو بینک ءَ مگو کمو زر دیم دیں کوئٹہ ءَ۔ کوئٹہ ءِ مردمان زانچ زر نیستے؟ کوئٹہ مردمانا لش محمد زر است۔ من زر دیم the پہ سولر کے واسطہ۔ سولر و واجہاں برتاں بر کتاں وارتاں۔ مئے وڑی گریبانا بر نبو۔ نوں ما وتی واسطہ یک سولرے چہ کوئٹہ لوٹارینگاں۔ سیرین وارتہ گندے ہو؟ آؤ۔ ما زاکے سیرین وراں۔ تو ناکو کروسی ئے ہو۔ ادا چین بلا نہ نشتہ کہ منا ترا وار بدیاں۔ برو آ زر جمع کن، کوئٹہ وتی واسطہ کہ لوٹے بہترین۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ ادا نا، ادا نا واجہ۔ اودا بنے، اودا بنے۔ واجہ منی کمو زراں۔ واجہ منی کمو زراں منا راہ دیگی آں۔ من ترا نہ گو صبر کن کمو۔ دگہ چارشنبے چون ئے تو ڈاڈ وش ئے؟ لاش محمد مان شکر تو چون ئے؟ تو جوس ءَ بوار۔ اے کئی جوس ایں؟ اے چارشنبے جوس ایں۔ ترا کے گو جوس بیار؟ من دلا گو۔ جب تک من ترا نہ گوشاں، بینک ءِ تہا جوس جوس ایں، پٹی آپ کسے را نہ دیئے۔ تو ہوں کروسے ہو۔ اولا کہ سیٹی ات، تو 12 گز ءَ دیم ءَ شتے۔ اے گریب و درتا پچی اتکا مئے سر جوسی موارینی۔ اناں تو منا بگو، اے دوئیناں توکا پرک چی ایں؟ اے دوئیں انساناں سیٹھ ءَ را بس کاٹن گورا تو ایشرا داس گوکا تو کرچکیں گدے گورا۔ حالانکہ ایشرا زر گون، آرا وتی ٹیلگ گون نیتاں۔ وشکا مئے جوس و آپ وارتاں تو شو۔ تئی کرا کہ پوشاک ءَ را عزت است و انسان ءَ را نے، گڑا چوشیں جاگہ بیٹا لش محمد کار کت نہ کن۔ تو بل چارشنبے شم بریں۔ بریں ابا۔ قسم ایں۔ چوشیں کار؟ ما چوشیں جاگہ کار نہ کن، شمئے کرا۔ گریب ءَ را ہچ عزت جند نے۔ تنی بس، اے کروسی نئیں ماشاءاللہ، اے تر چمان کو سندا گونے۔ او، او، اوگان، اوگان۔ نام نے اوگان شدیں۔ اوگان، اوگان، اوگان۔ مپلوسی، زر داتا۔ بیچارے، بیچارے۔ پیداکاں، پیداکاں۔ وت پات کن نا۔ بنے، بنے، بنے۔ مردم گندے چیروکانی بکشتن وارتیں، کلک مردم شم شتگ شری سرا۔ نزدیک، نزدیک، ہمیشہ۔ ہاں بچا، ترا چون تو گیتا چون دگا اے؟ ناکو مردم شماری ایں، من پمیشا لکھگا ایں، شما چنچو مردم ایت؟ مردم شماری ایں پس چا؟ ناکو ووٹ بوگا ایں۔ ہاں، بلے، بلے۔ ما سے مردمیں۔ منان و دانشوین و دانشوی پہ سیدیں۔ ناکو تئی نام کے ایں گڑا؟ منی نام دنی باسک۔ ناکو کے؟ دنی باسک۔ ناکو تئی نام و سمجھا نہیں آئے گا، کمو سلوی بگوش۔ سلو تے بگوشانی انگا دنی باسک۔ ناکو تئی نام انگا میں سمجھا نہ گا، کمو کی سلوتر بگوشی۔ انگا سلوتر بگوشانی، اے دنیا بکن الگ، بسکا بکن الگ، بلک دنی باسک۔ سمجھات؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو تو اے ناکو ناما جست کن، میں سمجھا نہ آگا کہ چی گوشگا انت۔ تو منی نام واسطہ سجیں بازار توار مکن۔ اے واجہ نام دنی بخش ایں۔ اچھا، دنی بخش ما سوبین جستان برے گوشی دنی بسک، دنی بسک، میں سمجھا نہ تے دنی بخش ایں، بلے، بلے۔ اچھا، تو ہنو منا کلاگ بندے، مردم شماری نلوٹی، کتو گوتی لوگا نشتا کتنتے۔ کدا بیا بزن لوگا، کدا بیا۔ بارے سیدی حالا میں تا سید بارے چون ایں؟ خیر وش ایں، شکر ہم در لوگا ایں۔ گڑا لاشو بارے کجا شتا؟ لاشو ہمدا لوگا کپتا کجا روئی؟ لاشو بارے ہما وڑا ایں چون ایں؟ او، اے کجا سر بھی گنتے مارا کشت بھی کو۔ انگت ہما وڑے، ہاں؟ ہما وڑے تنگی۔ اے، اے بزکاریں گدا بی کہ پیداکیں وا۔ بزکار۔ بیا، بیا، بیا۔ سید تو چون ئے؟ سر ڈڈے طبیعت وشیں، بزکت چون ہے تو، تئی طبیعت وشیں؟ بنند، بنند، بنند۔ بیچارہ۔ بنند، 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 بنند۔ اے، سیاد۔ اے، سیاد۔ اللہ ترا وش بکنا گدا بیک، بری حال ہم بدے۔ مردم چون اتاں انگورے؟ مردم شکر و سلامت ء برابر اتاں، انچو کہ ساریا بوتگاں ہما وڑاں۔ بارے تو مرچی راہ چون بیال کتا مئے گورا انگو اتکگے؟ من تئی و دنی بشکی چارگا اتکگاں۔ من دیر شمارا ندیتا بیچارگ۔ شر کتا، شر کتا، شر کتا، شر کتا چارگا اتکگے۔ گدا بیک، من گشاں شمئے نیمگا شریں کروس و مروس گندے نے نا؟ انا، کروس نوک کجیں؟ منی بہشتیں پیرکارا آ ٹیم بھی استا، چونیں شریں شریں کروس اتاں۔ نو نی۔ نیستیں؟ تی نوالیں، بری یک جاگے راہ کن تو چکری۔ من نزاناں چہ بلائیں چکے بوئی، گدا بیک من ہمے گر کہ پریشان کتا وا۔ یہ۔ چہ گدا بیک اتکا، گدا بیک چون ہے تو؟ ڈڈ وش برابر ہے؟ بری حال کتی ہما نشار مسئلہ حل بوئی نا؟ اٹ، نشار وتی تو ارجان جا، انگا منی سرا نہ کپی لاشو؟ اشی یل دے، یل دے، یل دے۔ گدا بیک، ترا زاناں اے کروس ء شوق نہ بو؟ دنی بخش بابا، اے کروس ء چارگا نہ اتکا، اے مئے جستا اتکا۔ بلی، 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 مئے بہشتی ئیں پیرک ء بود و کمال، مئے کٹمارا کس ء را مان نہ بو۔ بہشتی ئیں پیرک کہ بہشتا شت، کروس ہم مرتنگو۔ چی منی بہشتی ئیں پیرک بہشتا شو؟ اینا گدا بیک، تی پیرک کئے دی بہشتا شو؟ لاشو بابا، بہشتی نیکیں مردم ء را گوشاں۔ من نہ گوشگاں ابا، ایشی پیرک ہرابیں مردمے بوتا، بلے ایشی بہشتا شو، کئے دی بہشتا شو؟ لاشو تی دل درے کہ منی پیرک بہشتا ایں۔ آ بہشتا نہ، وسر وا بہشتا ایں۔ بہشتا ایں۔ بہشتا نہ ایں، اچھا۔ بہشتا ایں، من گوشی من تی دل درے کہ بہشتا ایں۔ آ بہشتا نہ رو، وسر وا بہشتا رو، زن بہشتا چو ایرے۔ لاشو، من طبیعت خراب مکاں، من پیرک بہشتا ایں۔ لسو بس کر کلام نامہ، بگو بہشتا ایں، ایشی بی پی چڑیت تو میری دوئیں بہشتا رواں۔ آنو تو بہشتا ایں، دوزہ ایں، آ بزان تو یا عمل، تو مفتا مردم من آخر چیا دل رنج کنے؟ ما اشکتا چی پیرک کار بوتا کروس ء میڑینگ، پدا ہر جاگہ زمین دیستگ وتی کتا سوگند ورگ ہچ پدا چک پد نہ بوتا۔ مردم گوشے پیرک ہرے لگت جتا مرتا۔ ہرا لگت جتا مرتا؟ ای گدا بیک پکا بہشتا نہ رو۔ دنی بس تو بس کن، آ پیرک بہشتا شتا یا کہ دوزہ شتا، ترا بلے چہ کاریں گوشاں؟ سیاد، تئی چک کہ چکی بو، منی گردن ء بجن۔ لچو تر چون تو بے سرپد نہ بے۔ ابا من چے سیدھا بباں؟ اے بہشت و دوزہ ابا ہچ زانگ نہ باں۔ اشاں واجہ خدا بزاں۔ تننگے اے بہشت و دوزہ کس ء نہ اشتگاں۔ آ ڈائریکٹ گوشی منی پیرک بہشتا شو۔ تو چی پیرکا یل دے آ شو، تی کار چون بو؟ ناکو آز دے چوشیں کارا را آودے مردم را عزت نہیں تو پوشاک را عزت است۔ من اے وڑیں جاگہ کار نہ کہیں۔ بابا لنشوی دنیا پچ پوشاک سرا چرگائیں، ترا انچو کنگی انگوں، چو مکنے گار بے۔ سیٹھ من چچو کن سر؟ 500 کلدار ہو جا۔ بزور سیٹھ۔ نثار جان، شما انگا شریں مردمے، وام زورے، پدا ٹائم سرا وتی پیسہ دیے۔ وعلیکم السلام۔ منندے، واجہ منندے ورنا۔ ہاں ورنا، حال کنے، شما ایری؟ سیٹھ، ما یک بلوچی فلمے جوڑ کنگا انت، پہ ہمے ہاترا مارا شمئے کمک ءِ درکار انت۔ او سیٹھ، چو کہ شما سرپد ئے کہ مارا دگہ ادارہ ءِ تاوان نیست انت، مئے چم شمئے سیٹھ ءُ براتاں سک انت۔ ہاو، ہاو، ہاو۔ سیٹھ، مارا اے فلم ءِ جوڑ کنگ ءَ دگہ دولتے نہ رسیت۔ مئے جہد ہمیش انت کہ اے فیلڈ ءِ جند گار ءُ بیگواہ مہ بیت۔ جی بات، ہمے بلوچی فلم کہ مئے وتی شہدیں زبان ءَ انت، اے انڈیائی فلم ءُ لوگانی تہا ہچ چارگ نہ باں۔ حق تو ئے، من ہر ٹیم با ننداں بلوچی فلم چاراں۔ بلوچی فلم و منی ٹیم پاس ایں، دگہ من ہچ نہ چاراں۔ او بلے من کلدارے کس ءَ را وتی نہ دیاں۔ پہ زبان ءِ واسطہ و پہ بلوچی فلم ءِ واسطہ منی جان قربان۔ بزور بابل۔ اشی ہم بزور من نیمگا کہ تانکہ شمئے کاری ہم شر بہ بی۔ سیٹھ، شمئے اے وتی مہریں کہ شما بلوچی زبان ءَ دوست دارے اور آئی خدمت ءَ کنئے۔ شر واجہ، شما باز مہربانی، ما دیمتر سلام بے۔ شما روے؟ وش۔ وش واجہ۔ سیٹھ، اے سکیں زبردستیں کارے کہ اے ورنائے کنگا ہاں۔ نثار جان، پہ بلوچ ءِ ہما زبان دوستی ءَ کنگا ایں ورنا، بایدیں ہر یکے اشانی کمک ءُ تاوان ءَ بکن۔ بلکل سیٹھ، تو راست گوشے۔ جی ہو نثار جان۔ مزے جوان، منی پشتا لگت جن بوار۔ تو بھی تھی یاد کنے۔ سجن تی واسطہ یکی سودانگو رنداورے۔ اناں شنکو، منی سروپا ایر کن رنداوری نی۔ جت ایچ بلا ہی بو۔ ہی چون مجھے رسوائی تو سر کوش تو گار کو یہ۔ غیرت بدار ہوتی دستا بارا کشتی۔ چی ہے من یہ؟ ناکو من واکن پشت لگت جنو بوار۔ ناکو لگت جنو بوار نکو۔ چمر تو جنا۔ سروپ انگا نال ناکو دلا کاری۔ او نو تو۔ تو یہ۔ ایسے کہ سایہ جی پہناتے لگ گیا بھائی۔ یہ ناکو تو پتے پہنات پچ کو۔ بابا پتے پن نہ تو پچ کنو، تو پچ بکنو، شما دوئینان درمیان کپتوں گور کہ ما ہمیں وڑا ہوں۔ تو ما ودگا چ ناکو، ناکو واگون پشت لگت جنو، ما پشت لگت جنو ورگا ہوں۔ بابا اے بلوچی گپ، ایشی مقصد ہمیش کہ من پشتا ہیچ کنو بوار۔ تو مرد پنا در پچ کو بکوشی بہتر انگا۔ شما من چون بلوچی گپاں؟ اشرا دگہ مانا نہیں، مانا ہمیش پشت لگت جنو بوار، ہمیں لگت جنو ورگا ہوں، دگہ چہ کوکارا شما؟ مردم چون ہن آسس پر مباد۔ شریں کسی دیما یکے نگوشی چاہا جانا شود۔ ناکو تو ہوں کروسی ہے ہو۔ چاہ سرا کہ جان شود گو بی، اے گپ کے جوڑ کو چاہا جانا شود۔ اوفو، بابا بلوچی گپ ہمیشہ انگریزی گپ نیا۔ دانی بس گپ کے مسترے ناسرپد تو ہے کہ اے نوائے دیما اے وڑے گپ جنے۔ مصیبت تے، اسی دیما نو مردم ہرچ وڑیں گپ جت نہ کن وا۔ پتو من کار دست اسی در گپتا۔ سیٹھ پرزوی دکانا مردمے کاریں، بریں تا کار لگائنا۔ اگہ تو ہوں کروسی تے کاروں کروسی ہیں تو بچا بینکے وڑے کاری ما بوتے ہیں۔ اے وڑے کار من نہ کن۔ نبی، نبی، آودیں کاری نہیں، بس منند و زردا بگر۔ ادا تو میں پہنات پاک کتگا، ہمودا تو ورے بکنیں پردلا۔ دانی بس نو خدا بچار، بچار کہ پردلی سر رام بکن۔ اشارہ تو شری سر زانے۔ دانی بس منی گولی و چونے کٹتگا۔ اسپتال راہ سرا پر مردم بیال بھی برا مردم گولی پگی بریں۔ ابا، اسپتال مرچی مزن مچی بر برنے بلکہ ایراتی بوگا ہیں۔ ابا سوچی ایرات ہے کہ جے کتے بنجی تو تک کہ ہم تو ماچ ما ایرات بے نہیں گوں۔ ناکو بلکہ کروس ہے میڑے۔ کروس ہے، بلکہ بنے بنے کروس ہے، شما بابا کروس و ایراتن بلے برنے گولی پگ گرنے گھر کے۔ کروس و۔ اے چو کروس ورا نہیں، مردمی کپتا۔ ابو بیچارہ۔ چے، بچائی مرتا؟ اے نہ، نہ مرتا۔ اے گڑا چو دراج لاشے کپتا، چون انتی؟ اے ڈاکٹر ہما سوچنے جتا، شتا ہما درائینگا، من نزان شر چی بونو۔ گڑا ڈاکٹر جند تاور کے بل سوچنے دگہ جنت شترو بلکیں۔ شما ہم کروسے ہو۔ واجہ دا ڈاکٹر جن اسپتال سال 12 ماہ کے بند ہیں۔ اسپتال کے سال 12 ماہ بند، سوچے شر کے جتا؟ اے سوچنے مردیا جا شما نزانا۔ شما ہم کروسے حقا کے تو شما سوچنے جنے کے فرمائے۔ بچکے شما ڈاکٹر نمبر گون بیتو؟ منا ڈاکٹر یک نمبر گون بوتا، بارے فون ٹرائی کرنا۔ بارے بجنی؟ چون ڈاکٹری؟ سوال ہے۔ بزو فون جتا بارے۔ ڈاکٹر فونا چست نہ کن۔ بچے بیل سیما؟ بیل سیما۔ یہ کئی نمبر ہے؟ ہلو؟ ہاں، بچہ کجا تو، تو یہ مردار سوچن جتے، یہ بس دگہ میرا گائیں۔ تو زن کئے واجہ؟ تو منا بل، تو جلدی بیا، یہ مردار دگہ سوچن بجے، شی جند میری دا۔ من کجا بیاں؟ منا 3 ماہ بھی من کشمیر ہوں۔ یا تو ہوں کروسے، تو کہ کشمیر ءَ سوچن سر کے دا جتا؟ اے کجا ہیں زانا؟ اے تی ہمیں کلینک دپا اسپتالے۔ منی خیال ءَ سوچن جلو جتا۔ جلو ہمیں جاڑی نیچو؟ آؤ، ہمشی جندے۔ اے کدی پہ ڈاکٹری بو؟ شما ور روے کشمیر و اسلام آباد چکر رے، مارا دا جلوزی علاج کنا، شما شریں طریقے درگت کا۔ بزو بچاؤ تی پونا۔ نسو، ہمیشہ میمول۔ چپراسی ڈاکٹر نہ تو ڈاکٹر اسلام آباد و مری آیا نیا۔ ترا کیا گوشتا ایشی اے اسپتال زورو بیا، اے پہ میرک شہر میرے نے قسم دوا سکر بیا۔ میرے نے ابا۔ ابا بیزا کے گولی مولی جندا ہے کوشا اے۔ گولی؟ بلے، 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 بلے۔ آ جالو کے مردم علاج کا گولی، گولی کو نہ کوشا راست کوشی، راست کوشی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ بیا، بیا، دنی بخش، بیا۔ جوڑے، وشے۔ جوڑے۔ جوڑے، وشے۔ یہ تو جوڑے ڈاڈے وشے برابر ہے۔ جوڑے، تی وشے۔ مردم آوتگ اشیں، تو بزان تی کار۔ اچھا۔ او۔ اے واجہ سید چوک لاش محمد نہیں؟ نمونہ ہمیشہ من چوک نہیں، نہیں۔ واہ، تی۔ اچھا، اچھا۔ بنڈ واجہ، بنڈ واجہ دنی بشی دا۔ واجہ نین۔ بل۔ اے ساہے می۔ رنند۔ رنند۔ اے تی 20 والے گندے ہو۔ ککو، دگہ یکے پچی کو۔ حیات، چوک رشو مان داتا، سیر پردوی دکان ماہے نہ جان۔ پردل نو ہار بوگا دیر نہ کن۔ اللہ وطن۔ سریں سیٹ، ما گڑا شتیں، بلے تلکا چیر کن، انچو بشان کہ تئی دکان ءَ مسکے مان، شریں؟ دنی بخش، من تئی گپ نہ سمجھے۔ سیٹ، انشاءاللہ دو سے روچ ءَ بعد تو وت سرپد بے۔ بدا، بدیں، بدیں۔ شما روے؟ او۔ ما شتیں ہمیشیں۔ منے، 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 منے۔ اللہ بابا۔ ہمیشیں۔ اے منگی نوکی ہے، تمہیں گندے ہو۔ اشو، نن شریں۔ ہاں، دگرے پچ کو۔ اے بازیں نے پچ کن سیٹ، تی واسطہ اللہ وتیں۔ پچ کو نوں منا جستاں۔ سیٹ، تکر پیپسی میپسی نے مرد وارت بلے باکار شتر جان۔ ینکا سرا نہ کپی۔ ہستے، ایکسپائر تا، من دور داتاں۔ یک دانگے نیست تو؟ دانگے نی۔ ایکسپائر پرواہ نے، من پہ ایکسپائر چی بی؟ میرے۔ گوڑا تی دکان ہے، نے۔ سیٹ، ایرانی کنے داں والا دورو کتے آورتی کہ نیست تو؟ ایرانی دورو ہم بل ترا لاپیگی۔ چو کہ دنی بخش لیاں گپ چا تقریباً موش کمشیں۔ سیٹ تو وات دیا گانے، قسم تی ایکا سجن لگت پر لگت تو کہ تو نزانے ہو۔ تو بنند و جندم بو۔ کلدارے کارے نہ کتہ، 100 کلدار چیزے وارتہ، شر قرآن بجن، شر وڑی کنگی۔ بچا، ما شمارا روتائینتہ مرچی ادا 40 40 ہزار بستہ شدیں۔ کنگا کمترش کن۔ 20 20 ہزار بستہ، ہر کسی مرگ تات یا کہ مرت، لازم بیستیں دیگیاں شدیں۔ شر نہ کتہ چٹتگے۔ بلے کنو میدان یلہ دے شدیں۔ بجان، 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 بجان۔ اے، اچو، اے۔ بجان، بجان، اے۔ ہاں، اڑے دنی بخش، کلندری ملوکی۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ اچو، بجانی، بجانی، بجانی۔ بجانی۔ بجانی، بدار۔ بجانی، 20 ہزار کٹتا۔ اچو، اچو۔ چے ناکری کو روز میڑی نگے مرچی؟ اچو بلے 20 20 ہزار بستہ شیطان نہ کنے، نیم بچے شمے پامے۔ میں آئی، میں آئی۔ جا عبید دی بدلاؤ۔ میں اندی جتے گندے۔ لے لے بچا۔ لے لے۔ ناکو کروس کجا شمے ایشی؟ بجا، بجا۔ بجا، بجا، نہیں۔ لانچو پہ وڑ بو۔ بجا، بجا، گوا۔ لانچو پہ وڑ بو۔ ہاں، بجا نہیں۔ ہمیشہ۔ بجا، بجا۔ سیدھا بگا۔ سیدھا کا تو۔ سیدھا کا جان۔ بجنے، آپ بجن۔ ہاں، ناکو شو مدنے آپ بجن گئے۔ ماشاءاللہ، میگا بچار۔ اسی بجن۔ بس نہ، بس۔ بجنے۔ بس دے۔ تو کا سیدھا کا، تو کا سیدھا کا۔ بس دے، آؤ۔ ہاں، نو جلا دے۔ بیا، بیا۔ جلا دے۔ بجنے۔ بجا، بجا، بجا۔ بجا، بجا، بجا۔ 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 بجنے۔ اچھا۔ سید اوگان تتک وتی دیم سیاہ کو۔ مارگ من ڈون رسوا کو دنی بخش۔ ہاں، ناکو نو ما کٹتا۔ بچکا چچو زر چی کتا؟ 20 ہزار۔ 20 ہزار ہم بیارے۔ بیٹا من پاکستان زر نام نگے۔ من گو ایرانی تومن 20 ہزار شدیں۔ سر نا؟ تو گت تو پاکستان بلے نو گرکن نو چون کنے رسوائی چی؟ بابا ما چونی ایرانی زر نام کتا تومنے۔ چون اوش کتا وات۔ پروانے ہمیں ایرانی تومن ہم بیارے مارا بدیے۔ آن ما کٹتا ایشو تو۔ سیٹھ، تو ایسا پارے کتے کہ پارے کی چیز میں بدیں نہیں۔ لنشوی منی سیاد ہیں۔ نین۔ اچھا، تو سیاد ہیں۔ چون ہے تو؟ برابر ہے۔ ما نانی دی ٹیل حساب کریں۔ شر وتی کارم بکن۔ سیٹھ، یہ کوہنور ٹیلی؟ آؤ۔ من کی مودے شر کن دے ہو۔ شر کن، تئی مود شر ایر کن، مودا شم کن۔ نپروشے۔ کمال جان، ہمائیں کہ تو منی گواجار برتا، من ترین وترا تراشیں۔ ہاں، من گنداں۔ آستہ، آستہ کمال جان، آستہ۔ سیٹھ، تئی کار بوتا، بلے جنک ءَ ناکویا سکیں زدی و اسدی ئے نئی۔ ایشی ءَ 30,000 کلدار بدے نا، بزاں تئی سورے ٹیپ چالو آں۔ کمال جان، گمے دیوالی پہ 30,000 ءَ گپ پرشی، من 50,000 دیگا تیار ہوں، بس جان بچٹی۔ انا، سیٹھ تو کجا زامات بوتگے؟ بلا اٹا تو انگا سور نہ کتا، سیٹھ تو کجا زامات کتا؟ جاڑین دزموش چکے۔ جاڑین کجا ہے کی؟ اے مئے بازارے۔ اچھا، شمے بازار۔ تو برے من جاڑین لوگ آوانی بار۔ شو بنین، جہلا بو۔ سیٹھ نماز ٹائم مسئلہ وانے، نہیں تو میرے ماسی تستے ہم تو نماز وانا۔ سیٹھ من پدا کایاں۔ تو لنشو بوش بچا۔ تو بوش پدا جاڑین۔ پدا کایاں۔ تو بچا تو بنین، واشن کمال جان۔ سیٹھ، اٹھی میں گندے مسئلہ تو کہ مردم تھات۔ بزاں کہ پراڑی دروگ بندی، اے تو رد دگہ، اے ہچ تر زامان دگہ، انہ تو پدل چوڑا سور نہ کتا؟ سور کجے نہ شما من؟ تو سیٹھ چونیں جاگہ سور کنگ لوٹے؟ ڈڈیں مردمے بی بی۔ شریں مردم بی بی؟ شریں ڈڈیں بی بی۔ تو چوکاں آ مردم سوچ، من تر شریں جاگہ زامات نے زامات بے؟ ہو، چیا نہ؟ تو دکان بند کے بریں۔ من تو انچیں جاگہ زامات کتی طبیعت وش تو وش شریں مردمے لوٹے نا؟ بیا من پشت بیا۔ لاش محمد، لاش محمد، منی پاد انت کہ من عیب وارے کتا، بوت کن کہ من منی پادے وجہ چی مزوراں۔ انہ اودے تی پادا نچاراں، تا زر رس نا؟ مچ۔ گڑا زر کے مچ، گڑا برے پادا سوچ۔ برے ابا۔ اللہ من چک۔ برو شم دزگوار اتکا شم لیب بکن۔ برو۔ بسم اللہ کت بیا۔ لشو من تو کجا برگا؟ ما واتو بزانا۔ تو مزان شترے، من ترا انچیں جاگہ برگا تو وت گندے، مرچی من ترا ہمدا سالو کی تو بس بیا من پشتا۔ لشو تو وت مرتگے مارا کوشار مارا کجا برے لشو؟ تو ہمیں رہے۔ شیم شیم ما بیا، من تو زامات کنگا تو پورا مزدوری روگا۔ اے لشو چہ پیداکاں؟ ای راست بی بی، بی بی چون ئے تو ڈاڈو وش برابر ئے؟ من جوڑ وشاں، تو چون ئے لشو؟ ادا بور، تو اندر پشت کمانے۔ ما بی بی وش جوڑاں، بی بی تو ایشی پجا کارے؟ منی حالا اے۔ تو کروس۔ کروساں بل۔ انم کو ناکور کروس استے بر بی بی زن دوست بی تو مرد دانتے۔ سیٹھ پردول نئے؟ بلے ہمائی جندے۔ بلے شما چونی آتکگے دا لشو؟ بی بی ما مرچی سیٹھ ء آتکا، سیٹھ ہمدا۔ ما تی چارگا اتکگیں بی بی، ما تی چارگا اتکگیں۔ دیری ما ترا نئیستا، ما لشو ارگا بیارواں بی بی ء چاریں۔ بیا، بیا، بیا منندے۔ بیا لشو۔ یا اللہ، اے لشوی دپا تو وت مہرے بجاں، ادا زاماتی ء گپاں مجاں۔ پاکیں پروردگار لشو ء تو کو نکاں گرک۔ بلے۔ بی بی دگہ تی طبیعت وش تو برابر ئے؟ اللہ شکر من جوڑ وشاں۔ بی بی مگی ما شما وت ما وطن نے مردم نوتی مقصد گپا بجا کہ ما چی آتکگیں۔ لاپا کوشت، لاپ درد ہے۔ چے؟ لاپا را چون بوچی؟ لاپ سک درد ہے لشو۔ تی لاپ درد کن گئے، سیٹھ را چے بوت؟ من نزانی انو شر را۔ ما انی را گولی کاری لاپ درد ہے، آو۔ تو بارے گولی۔ انی کاری۔ لاپ درد ہے۔ برتو لشو۔ سیٹھ، ہمے کہ زاماتی ء گپ بی، ترا لاپ درد گی تو ہوں کروسی ء، ہو؟ دم پستا۔ جانتن سیاتی دم بے پسی۔ ہمے کہ شریں کاری ء کا ترا لاپ درد گی۔ ادا زاماتی ء گپا نہ جنے، سیٹھ مارا ٹونگ ٹونگ کن، ادا مقصد ء گپا نہ جنے، ما تو دوئیں بے مقصد باں۔ لائن نام لشو دپا مرک کن بند بو۔ لاپ درد نہیں۔ سمجھ۔ ای تو ہوں کروسے ہو، اے زنو تو جنکا سور نہ دیاں؟ بابا سوری و دیاں، نہ کہ منی و تئی وڑیں مردمانی دیاں، ای بلائیں ٹوئیں مردماں۔ تو منا وان نہ گو شریں ٹوئیں مردم بی بی، ٹوئیں مردماں مشے لوگا بچار، گاڑیا بچار۔ لنشو، لنشو، تو ہوں میرے مارا کوشرے، منا بیزاریں زاماتی۔ اللہ ءِ نام ءَ بس کن، من پہ لنڈی شروں نہ گری من کسا۔ قسم تو گڑا منا چی وڑ ما گوشت؟ ایشی پیدا کن۔ گولی۔ واری۔ ایشی بیماری پہ گولی وش نبی، ایشی بیماری دیگرے۔ چلا پہ درد کن گئے۔ شکر اللہ من وشتر بوتا۔ ای گولی تنی کہ میدا سر نے تو ساری وش بوتے۔ چوشیں درو۔ شکر ہے کہ سیٹ وش بیت۔ شما مندے، پہ شما چائے کاری۔ اے نا بی بی تو تکلیف مکن۔ اے نا چائے کاری چائے۔ لشما مات چنکو تی ریش گتگا، اللہ ءِ ناما بس کن، زاماتی گپا۔ منا ریش سوگن نہیں، تو بلے سکیں دگوڑی مردمی ہے، او۔ مرد تو ایرکو زامات بی، زامات بی، زامات شما آرت نو چی انگو انگو کنے اترا۔ بس کن، ای مارا ٹونگ ٹونگ کنا، تو چیا نہ سمجھے؟ ترا چیا سوگند کی؟ کجام چیزیں کہ تئی دپا بند کن لنشو؟ ہاں لنشو، اے واجہ راست گوشے۔ ما خیری دا۔ ولی تو نے ڈاڈے وشے برابر ٹھیک ٹھاک طبیعت وشے۔ اب ما اتکے کم کم سیٹے۔ ما طبیعت شر نہ، پدا مگو ترا ہوں گندیں۔ چی بوتا سیٹ ترا؟ واجہ سیٹا نے لاپا گپتا۔ لاپا گپتا؟ لاپ گولی ہستے، ہنو روان کارانی یک ٹکیں۔ برو بیاری بارے۔ شریں گولی بی بلے، او انگا لاپ شر شر نہ۔ لنشو، من زانی اشانی گولی منا کشاں۔ سیٹھ، اگہ اے گولی ءَ بیار تو مہ ورئے، اگہ آ سہی بہ کہ تو زاماتی اتکگ ئے، منا ترا دونا کشاں۔ اگہ گولی ءَ برئے تو مرتگ ئے ہو۔ ہے خدا، پمن تو وت ئے، منی سر کہ گوں تو کپتہ، من زاناں من مراں۔ سیٹھ، بسم اللہ کن، ورے، شر بہ تو۔ دگہ یکے بوار کو، انگتی لاپ سک خراب ایں۔ لنشو، بی بی ءَ شمارا چاہ واریں؟ بی بی ہمے شو چاہ رندا کہتے ہیں۔ واجہ ما گوشی ما شما بی بی چاہ تا۔ بی بی واتے کشا ہو؟ نہ کشا، نہ کشا۔ این نہیں، نہ بیا۔ اے منا سیٹھ کسانی بی بی سے رودینتا۔ ما یکوئی ہمشانی کرا بوتگوں۔ بی بی ارمان چی گوشی؟ بی بی ترا شوقیں جوڑے گد گورا۔ اے تو کوا دوچانتگاں؟ اے من دلائی ہمیں مرتگیں بانور دوچیں گندے ہو۔ لشو، اے آ دوچ نئیں۔ مرتگیں بانور انا، وپتگیں بانور۔ بی بی، من چیزانی شما روچ دوچا یا نام بندے، وپتگیں بانور، برے من چی نشتگیں بانور، من چونیں بانور شما دوچا نام۔ اے تو کجا دوچانتگاں؟ اے دوچ ما دوچانتگاں گد بلیدہ چی۔ بلیدہ جنین سک زبرا دوچا چی۔ اچھا، بلیدہ، بلیدہ مردم گڑا واقعی دوچگا سک زبرا و ماشاءاللہ۔ سک شر دوتکگ انتی۔ بی بی، من گوشیں سیٹھ ءِ سورے گداں مردم بلیدہ دیم بدے دوچگ شتر نہ؟ ہاو، بلیدہ شر ایں۔ اے سیٹھ پردو لنگا سور نہ کتا؟ سیٹھ مشاں ہمے پادے وجہ ترا کس زامات نہ کن۔ واجہ تی راست آں۔ پاد سک ءَ بی کتا۔ نوں من گوشی واجہ اشی مردم سورے قصہ ءَ یلہ بداں، یا برے مردم شریں حکیمے بچاری، یا برے پادا اشی علاج بکن۔ کل تئی گپے کہ ایوڑے کسی نزوری۔ لشو، لشو آپ، لشو، لشو آپ، لشو، لشو آپ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، لشو ماشو۔ چے؟ سیٹھ تو مارا رسوا کو دور دائے دا؟ اے سیٹھ ومو۔ شما مرد و جن الف پہ وانگ نزانے، وسرا وکا گولی دے، کو نہ مری۔ بن نامی سیاہ، اے چونے گولی شما دا؟ سیٹھ؟ او سیٹھ، من گوشے سے گولی انگتا، تو یک گولی دور دا، ایشی دور دا۔ واجہ بی بی، ڈاکٹر منا کشت، لشو من آپ دے۔ قہرے سیٹھ تو چون بوتو؟ لنشو بزور وتی لنگ منڈاں برو، ہمدا میری میں ناما بی۔ منی کلام زیادہ کپیتی، بلے تو مارا رسوا کو۔ بی سر واسطے میں دیکھے تھی، مش چار رکھا یاو۔ برو جلدی۔ یا اشیا۔ دیکھ پر سیٹھ کہ تو سورے نام کے نا۔ ماما قسم ہے، اگر میں تابرتی گردنا نہ جانا، منی ناما دور کا۔ خدا گند شر شر را چوپی، ابی شر شر را۔ وتا ترا یک دپی بدوتی۔ سد گپ بگوش۔ یک تی گوتی۔ سد بیٹا بگوش۔ تو دوک تک بندے نا۔ یہ شمبا تو تی رسکارا ڈنگر جا۔ چونیا استاد؟ چونیا میں کاروبار گوں دروگ آئیں۔ اما تا دروگ مبندے یہ کاروبار نہ چلی۔ سیٹھ کنا، نو دگہ بر سورے نام نہ گے، سکیں بکواس تو مردمے۔ ادا تو زاماتی برتا۔ نو متر حکیم میگا بری، تو بیا من پشت۔ نو پتر چی بو؟ گولیاں گتا۔ گولیاں گتا؟ تو کم کے ہمت کے، تا نزدیک دور نہ ایں۔ شو پادا کن۔ گولیاں گتا، اے وڑ وترا گولی گرا۔ ہر جگہ گولیاں وران، پادا ہمت کے چکا۔ قسم ہے۔ تو کتنا ادا انگو آنگو قسم ہے، ادا مطلب انت لگت پہ لگت کئی نو۔ قسم ہے، برتا شریں جاگہ زاماتی ہو۔ بس کا، بس کا، مردم پیا جاتا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ تو ڈاڈے واسطے برابر ٹھیک ٹھاک ہے۔ ڈاڈے، شر جوڑے۔ بس سیٹے پادا چون انتی؟ تو چکن جوڑی تیاری کنے، سیٹے پادا ما پورا جوڑی تیاری اتکگا۔ لشو زر سیٹے پادا نہ چونے۔ ما کے بزانتے چیئے تے میں تیا نیاو، پادی لنگ سانگا کس نہ زورتی۔ تو پورے دنیا وال مدے۔ اے درست یالا سہی ایں۔ انہ سیٹھ، من چون سہی نہ تو کہ تو سور نہ کتا؟ ہمشی تو نو سہی نو بارے منی حال چی بی؟ ہچ نبی، ترا لاش محمد شریں جاگہے آرتا۔ انچیں یک و دو دوا دئی تو وتی سورا وچ ڈانس کنے۔ سیٹھ، من ترا ہرابیں جاگہ بہن نہ بریں۔ گندے تی پاد شر بو، ہمے تچکائی گندے لیب نیستیں۔ تو ہمشہ بہر بزرگوں۔ یہ لاش محمد باری چمپیانی بی نبی چی سور بی بی گنجی۔ استاد، طول تے بو، بس تپین بو۔ ترا گوشتہ دو مستری مردم گپا بی تو تہا دور مکن۔ آ سیٹھ بارے تو تی پادا شہار دے چاری نی۔ پادا بارے بدے۔ یہ چے بندے دپ انت، یہ چے، یہ۔ تو بڑے یہ ور دوری مدے گنتر پدک چون کنے۔ بڑا بزو وتی علاج کنے۔ اللہ شو تا تا دجماتی تو۔ تو چونے سکے کروسیں مردمے ئے۔ گڑا علاج کے گڑا متئی چی آرتا؟ ما علاج کے تو چو جذباتی ئے چیا؟ تو کہ چو زبرت تو وت علاج قسم کتے۔ ایشا سجن لگت پہ لگت کے گڑا شر روزانے منا۔ تو واجہ زار مگے، تو بچا لاش محمد، لاش محمد دی وڑ۔ تو نہ منی سامان چو یہ را لگت پہ لگت تے کا۔ پادا واجہ بچا، پادا۔ اوتا تالے، اوتا تالے۔ چاری نی، چاری نی۔ یہ شیدا بندے دپنتے۔ سیاٹ تر چیا بوتا ادا؟ کسانی واجہ ہرا کپتگوں۔ ہرا کپتگے، ہاں؟ سیٹھ من ترا سے چار گولی دئی، تو یہ گولیاں بور تو چو آسکے گا ترڈے۔ یہ گولیاں، یکی انو بور، یکی باندر روچا بور، یکی شپا بور۔ گڑا آپ ہست شما کرا ہو؟ آپ چون دی؟ آپ والا گت تو ایمان ہے، آپ مچے۔ یکی انو دیا گنگندے ہو، یکی شپا کہ بان صبح سر بدنی۔ ہو، انا وارا۔ ہاں۔ ما اگوشے جلدی سیٹے پاد سر بی کہ مر پہ سانگی کنگی نا، سیٹے مردم دل مانگے مردم سانگی کنتی۔ یہ گاڑی نہیں کہ چو جلدی شر بی۔ یہ مردم ہے، آستی آستی شر بی۔ ای تدے دولی تو انو دات لتے گول تتا دیگی۔ تو میں کرا شپا روچے مانا یکی انو دا بدا شپا مدا۔ وے شما کرا کہ شپے و روچے مانا یکی گڑا سیٹے واسطہ اللہ جدے۔ او جہد پہ قوم ءَ بکن، او جہد پہ ننگ ءَ بکن، لڈی لاڈی ہو۔ ناکو تے دیوال بلکہ اورا دور داتا۔ او بابل، اورا دور داتا۔ گڑا ترا دگہ چوشیں مستریں چوک و مک نے کہ پہ اشتان چست کنگ تی کمک کی بکن؟ انا۔ گونڈواں۔ دگہ چوشیں گڑا اے شمئے میتگ ءَ دگہ مستریں مردم نے کہ مثال ترا زر چیزے بدن تو وتی دیوال ءَ بہ بندے ہو۔ مردم کہ بوتے روڑ ءِ حال اے وڑ نہ بو۔ ناکو باز افسوز ءِ گپ انت کہ تئی وڑیں کماش و غریبیں مردماں ادا کس کمک نہ کن۔ بعد مرچی کہ تئی دیوال کپتگ ءَ اگاں ترا دگہ کروڑے نہ دے، کم سے کم تئی اے دیوال ترا بہ بستیں بداتیں۔ ناکو تئی واسطہ من وت چیزے کن شریں۔ بس صحیح ہے، اللہ، اللہ مدد۔ کمالیں یار، مئے چاگرد ءِ توکا اے وڑیں گریبیں و بے وسیں مردم است، نا کہ اشانا وتانا زرے است، نا کہ دگہ شہمیں چکے است کہ اشانا بکمانی تو بداں، انگا کس جست نہ کن اشانا۔ لنشو تو ابا نو وت وڑے بکن بزگانی واسطہ۔ ابا، تئی کرا چچو زر است؟ درسا کش منا دے، من کاری ہستیں۔ تو ابا زری زن کمائیں تا ارتک من ترا زر بدیں۔ وھدے کمائیں کار گڑا من ترا دئیں زر۔ برو کار کن بیار۔ ابا گڑا من کایاں۔ ہاں ملنگ، ہاں، کجانگو، کجانگو چو استاپی ء بازیں، ایشیاں ترا گونا۔ اے سیٹھ ء گدم استری برگا انک۔ مرچاں تو سیٹھ بغیر استریاں نہ بے، ہاں؟ ناکو تو کروسے ہو، آ بلا سیٹھ مردمے بغیر استری والا گدا کجا بازار چکری؟ اچھا تو کدی وتی سبز کیناں کش ئے، ترا بازار ء کی گندی چوشیت کہ کلپی ئے۔ ناکو بند کلاک، بند کلاک، تئی باری کہ اگہ تو ننو اگہ پریاد نہ کو من رندا بگوش۔ شریں، اے بدل گداں؟ اے آئی کاٹن۔ اوگو کجیں؟ سید؟ ہاں، چی؟ اوگو دا بستگ گاریں کجیں؟ ابا اوگو چی نو؟ اوگو کدوس، کدوس۔ من نزانیں بچاری برے ہمینگو، بانو مانان پشتا بچاری برے۔ اوگو؟ اوگو۔ کدوس؟ اتال۔ اوگو۔ زسو مشی تی بد داتم۔ اے اوگوی بوتا مشی چکا۔ سید! سید دی تو کہ منی اوگو زوتا شتا۔ ادا بستا کہ زوستی شتا۔ من کلندر کی بھی ہمشی بوستا۔ من اشی جندا بہا کناں کہ منی اوگوی گندے بہا کو اشی۔ او من چی زانی تی اوگو کہ ٹوگو کہ برتا تو گندگا کہ من وپتوں گرکیں۔ تو وپتگے ہم تو چیز نہ دور تو زمان۔ من زانے تی کس نہ با من دستوی با۔ اوگوی زوت شو۔ بلے بابا، ما اوں نہ گوشتگ کہ ببرے، بلکہ میڑینگ ء برتگی۔ تو بلا انٹر پہ کروسی ء گریوگ ء وتی جندا بچا انچکا۔ انچو پت و انچو چک یکے شتر۔ اوگو، من زانم یہ اوگو گوشی۔ بلے آ نمیریت، بلے کے ادا نا؟ تو پیرے سرے مگری تو بے بنند ادا۔ منی سر گوئی گندے بہائی کو نا، من تی چکا بہا کنانو۔ بابا بہائی کن ہرچی کن تو بنند ادا، تو پیرے سرے کری ہوا، تر چی ہے؟ چے ناکو ترا چونی بلا انٹر تو انچو گریوگا سجے ہمسایگ تو مار چارگا بند ہم چے چون چے گریوگا ہے؟ سید، جستی کن باز منی گوگا بوتا۔ نہ، مچا، تو وتی ناکو ء نام کے؟ اوگان۔ اوگان کروس۔ یعنی من صحیح نہ، اوگان کو برتے وسر ہم برتے شو منی سر شک زنا۔ تو کہ صحیح نہ، گڑا تو چون زانے کہ کروس، کروس نام وگرگا؟ تو مزن ناکو یک گم تو اوگان، اوگان کو مزن کروس نام اوگان، برگا ما و نہ برتا۔ بچا لنشو، من تئی پتو تو منی چکے، تو قدم ہیر کنے، من زانی کہ تو کار کتا یا کہ نہ کتا۔ شری سر مہمان، پر شیم مہمان۔ تو برتا نہ برتا؟ برتا چا؟ چیا برتا تو؟ تو بس کن تو، تو چیا برتا؟ من چون نہ برنے کہ ناکو دلوش مندی، بس اس دیوال کرا، اس دیوال اورا دور داتا، کس من جست نہ کم، غریبی مردم یو کس من حال پرسی نہ تے، کس من کلدار نہ دنتے۔ من چر دگہ زر نہ تئی کرا تو من کرا نے، ناکو کروس رم با کو 3-4 ہزار کلدار بوتا، ای کاریا کہاں؟ ہوں، اب کروسی غریب اثر سوچتا برتی ناکو کرا کروسی ہے، برو پچ کنو بھائی کا بوتا۔ ادا ابا، ای انچین دنیا ہے، ادا سلام پہ ترس دیاں، ادا جنازہ پرساں پہ امیتی رواں۔ اے منی و تئی غریبانی دگہ کئے جست کن من تو مکنن نی؟ من تو غریبا را مدی، اگہ منا ترا مدی، دگہ کئے داں؟ بلے ہر کس وتی مسئلہ لنشو وت داں، وتی مسئلہ۔ ترا کو کسی مسئلہ ہے کو ما کار نی۔ منا کار ہے، پرچہ کار نی؟ ترا کار نی۔ تو نہیں کنے، ایچ نو تو کجا دست دنے کہ بوتگی، بھائی کتن، کئے کئے تو بابا دنی بس، بس کا، تو بس کا۔ ما وہ بچہ حیران شما درمیان کہ ما چی بکن آخر۔ نہ شما وہدے اے چیز وش بہ بے کہ ما کروس ءَ را بہا کتا، شما غریبی ءَ را داتا، دگہ پکنک کتا و دگہ بچکانی گونا پارٹی ما نہ کتا۔ نہ، کارے و تو شریں کتا، بلے منی اوگو برگ دگہ تو سیکلی بستیں۔ دزی دگہ چیز نہ کو تو دنیا تو دگہ کو شترے کار کو، تو شگرا بگر کہ تئی کروس ہمیں غریبے جاگہ اشتا، اللہ ترا شی ثواب داں۔ مارا بد پہ ورگانے نہ تو غریباں تاوان کن۔ زانا غریبانی ذمہ دار تو داتا دگہ مردم نی۔ ناکو تو چونیں گپ جنے؟ اگہ اے ملک غریب ءَ جست پرس کنوک بوتگ، گڑا ایشی دیوال سرا نہ کپتگا۔ ما سر کروس ءَ با کتا داتگاں زر ءَ۔ ہرچی کنے شما کشے من بکشے۔ ما ترا گوشی ننشو اے ٹیم منی دیما چہ پادا گڑا پادا نا، پادا۔ گڑا پادا، گڑا پادا، گڑا پادا۔ پادا۔ سید، سید، پی پی، سید، پی پی۔ لاہور گڑا کو پادا۔ سید، پی پی، پی پی۔ پادا مگزی پادا گڑا۔ سو، سو۔ دروازگ کہ تو ہچ بگو باید چارانی۔ اتکگاں اے۔ سے تو تو سے تو بوتگا گاڑی یاد تا؟ دریگتے کہ منا گاڑی یے بجتیں، ایتی برازت کے شریں کتگیں کاراں۔ منی برازت کے دنشوئی کہرے، بلکہ ترا جتگے وتی پادی پروشتگاں رسترا۔ سید، او سید، بیا، بیا پتر، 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 بیا، پتر، بیا۔ بدے، بدے۔ واجہ دانی بس سیٹ سنبھال کن، رو من کار است۔ ہاو، شادے، شادے، شادے۔ بسم اللہ۔ او سید، بیا وتی پل و گوہرے کتگیں کاراں بچار۔ اے چوشیں؟ بابا، اے پل ایں اگہ گوہر ایں، من ایشی حالا سرپد اتوں۔ من ترا گوک سیٹ کرے دیم مدے۔ گندے ایشیں، پرے حالے کتو۔ تو کہ زانتگا پرچا آرت منی چک و گردناں دور دا۔ اولا منا کسا سانگا نزورتا، نو کس منی جندا نزوری۔ تتے باوٹاں، ایتی پل و گوہرے کتگیں کاراں۔ راست گوشی، راست گوشی۔ جارا کہ راست گوشی۔ تو یا تو منی کرا ایر کو کہ راست گوشی۔ بدار اینو۔ ہمارے کا پوس پوس آنے تو نہیں کہا سید۔ بابا من چون بکیں نو، ہرچی منی بچے من ملامت تو، من چون بکیں دگہ۔ ای سیٹ تو ادا ہے، تو گولی وارتے، تو گولی آن ٹیم بے۔ اللہ نام نو منی سرا بکا۔ بس نہیں، گولیاں پشت مر کن۔ ای حالا منا رسیتا انگیتا گولیاں قابل سر نہ کنے، نسو یلا ندی ہے سر۔ بابا خدا بیچارہ، بیچارہ کے حال ای حال ہے۔ انکو شما دوئیں سرا نہ کپے۔ نہیں تو ہم سیاہ کے گولی وارتا ہوتی۔ اشرا دگہ ہچ نہ، اچ پاد واباں۔ پاد واباں، کسی پاد واباں۔ ہاں؟ نالائق، یہ پاری تو سکت دی گوڑے مرد۔ اے! لوگا برے! لوگا برے بدا! چکو بتا اللہ حد۔ بدا! لوگا برے! لوگا برے! لوگا برے! لوگا برے! لوگا برے! لوگا برے منا! منا خوشی! بے سد کو مارتی گریا۔ ہر روز ترا ایک مسئلہ ہی گوں۔ ہر روز دماغ خراب کت کمر۔ لا حول ولا قوت۔ لوگا برے منا۔ لوگا بر دانی بخش منا لوگا بر۔ تو ماتی راستر بانت تو سجا نوکاں۔ من بلے ایشی تیٹ بوتگوں۔ ما جندا یکے نہ دے، من پیریں ماس بوتاں۔ واجہ ای برات کہ من تئی کرا ساریا آورتگ، اشی تو دوا و دارو کو، بلے دوا و داروانی ورگا رند ہاسیں فرق گندگا نہ ایں۔ وش بی انشاءاللہ، کمکے برداشت کنے۔ استاد، ہما دن و دمباد تتا بتا۔ آ، ہما قصہ، ورنا قصہ گوش دار۔ مئے و قصہ ہمے مریضانی قصہ۔ مارا شی قصہ آں کشت۔ گوش دارے ورنا آ قصہ۔ تو بچہ پادا منا گوں تو کاری ہستیں۔ ترا گوں ما کاری است؟ بلے۔ برے آ سیڈا من چار گپ ترا گوشی چکا۔ شما بیٹا منندے ما انو کائیں۔ ادا گندشا مشکل کن۔ استاد ما بیائیں تو؟ نہ تو چی لوٹے کائے گوں؟ سنگتا، وعدہ خدایا دنیا توتا وڈ وڈے بیماری پیدا توتا اور وڈ وڈے اتان پیدا توتا۔ لتے اتے بیماری اتاں دے پہ دیم توتا گنا با۔ وا لنچو وت لنچو وعدہ بوت تے دیا وتی بیماری تو چکائیں۔ اناں تو بوشت، تو سیٹا را چون گولی داتا؟ چیا زانا؟ اے سیٹا اولی چہ گنتر دوئیں پاد ہوشکاں۔ چی؟ شما شپا گولیا روچا دیے، روچا گا شپا دیے۔ انگا ہوشک مبی، باید ممرتی۔ تو زانے بلے سکیں دگوڑے مردم تو آ کہ جند نہ زان تو۔ ارے لچو پہ خدای نام مارا جلدی مجھے یہ تا کاروبار خراب جان ہے۔ کار۔ دے یار دے دے منا۔ تو من کجا وانتا تو؟ ما دے وندرا وانتا منا۔ وندرا تو۔ بی اے سرا دستی وندرا۔ آ۔ اے و دنتانا۔ تلا مدت، اے تو نی مصیبتے، اے و دنتانا۔ یا وتا دیگا یا لنتویا۔ اڑے لشو تو ہمے دنتان کشتا، اڑے شوم، ترا بگتے تیرے بگتے۔ من گوشی تو چوکا وتی سامانا بدو، میں ترا مگندیں۔ شیطان حراب سا، پد برو۔ در کا، اڑے در کا تئی ملکا۔ بلے یک روچے تئی سر ہمے ملکا کپی گڑا زانے۔ تو ہچ کت نہ کنے، چمودا چی اتکا کہ میں علاج کئیں۔ اچھا میں دست رزوا کتن تو اشتنتے۔ بلے وتی سامان ادا ایریا نیلے، من گوشگا ما ہم بوتے کائیں تر جائنو۔ آوتا تی دنما تتما تو دا۔ لتوا بلتے۔ اڑے اے منی کوانی سنگتی انچو گپیا شتا، بلے خرے شوم کسی گپا اڑے شوم گوش نہ داری، انچے گوش نہ۔ تو انگا نندگے۔ من کہ تو روے کہ دانچ بدس کے سرا بجی۔ اڑے من روگا، اڑے ہمشی روگا تو میں سرا نہ کپے، آ جاتی۔ سیاد، تو مزن پتینک متینک چو بندگا ئے، خیری؟ ما ارادہ کتا کہ لنشو مردم زوری تو دگہ نیمگے رو۔ پرچہ ادا روچی گو سیٹ پردل اڑتا، روچی گو گونتو اڑتا، روچی گو دگہ مردمے اڑتا۔ نوں من پریشان آں کہ ادا نندی دگہ ناسرپدیں کارے کن۔ نوں مردم وتی وڑا بی، باقی منی تی براتی ہم ہست ایں۔ روے؟ کجا روے؟ تو ودکا بیماریں مردمی ئے، وت اے ہمدا کجا روے تو؟ ادا من بنندی، منی بیماری ہم گیشتر بی و تو ہم مئے وجہ چہ پریشان بے۔ من نہ لوٹیں کہ منی تی توکا اے لنشوی وجہ چہ دگہ مستریں ناتپاکی جوڑ بہ بی۔ من وتی وڑا بی رویں شرتریں۔ خیر، تو گوشے کہ من رواں، مشکل نہیں، برو۔ بس ہر اے تئی لوگ ایں، شریں؟ او تو منی برات ئے۔ نوں کہ تو پیسلہ ئے کتا، من ترا منع نہ کناں۔ دنی بخش، تو منی جگر ءِ ٹکر ئے، منی برات ئے۔ من تو پہ چکیا باید ناراض مہ باں۔ او من تو ناراض نہ باں انشاءاللہ۔ بلے من ہمے واسطہ روگا اوں کہ لنشوی توکا یک سرپدی بے تو شر بہ بی۔ ہمائی جندے شری واسطہ من روگا اوں۔ جی، چے لوٹی؟ ہاں، بس پریشان مہ بو، من کاراں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام جی۔ ہاں واجہ، شما پہ حیری؟ جی واجہ، ما آپ ءُ چائے ورگ اتکگیں۔ ہاں، شما تکلیف بے، گڑا واجہ اودا بنندے۔ اے واجہ بشم سلامت، تو ادا؟ اے سید غازی، تو وش جوڑ برابر ئے؟ شکر ایں، تو جوڑ وش۔ ہاؤ، اے منی ہوٹل ایں، اے نمونہ ترا گون ایں۔ واجہ تو آ جست مکن، من پہ کارے ہاترا سرگرداناں۔ شکر اللہ کہ تو منی دپا من کپتے۔ آ گپ و راستے، بلے لنشو کجا کار کن، ترا مپتا پریشان کن۔ اناں واجہ نوں کار کن، گندے تو وتی ہوٹل ءَ مارا ہمدا کار بدیے، اللہ تئی سرا سلامت کناں منی واجہ۔ منا نہ لگی، بلے خیر، سید تو چہ کار زانے؟ واجہ خیر دگہ کار ما و نزانی، ہمدا رپت و روپی کئیں، صفائی کئیں، مردم یار نانی دیما دئیں۔ پت نارستے بنانے انچو زابریں۔ بچہ نوید بیا شاں کارا سوج دے۔ واجہ تئی باز مہربانی واجہ، اللہ تئی سرا سلامت کناں منی واجہ۔ سید من روگاں وتی کاریا، شمارا نوید ٹہینی۔ شر واجہ، اللہ تئی سرا سلامت کناں منی واجہ۔ واجہ سید، تو برو وتی کچنا سنبھال۔ نش محمد، تو ادا ٹیبل ءَ وتی مردماں سنبھال و شری سرا گور بکنے۔ شریں؟ بس شر۔ ادا گڑا مردم یکے تو وت توار کنتے؟ بالکل ترا وت توار کنتے، ہچ پریشان مبو۔ ہوٹل۔ نش محمد، بسم اللہ کن، تئی اولی گراک ایں۔ ہاں، شر برے۔ ابا تو برو گڑا اودا چولا چیز میز تیار کن، برے میں چاری چی لوٹی۔ بلے تو وار، گراک کتا دور مکن ہمدا۔ سبی نشتے نہ کس نزدیک نہ۔ چے ایو ہما کر رہے ہوا۔ بچا چی لوٹے تو؟ ہاں۔ مار گوا اے نو اندر کرسی اتر سرا جنائنی۔ پتا اولا کو دگہ انگو آنگو نہ کنے نو۔ تو چی لوٹے؟ ورگانی تا چے است؟ ورگاں توکا؟ ورگاں توکا درست است۔ پیمازیں، سیرکیں، مرچیں، وادیں، او ہما دگہ چوٹکے نہیں گندے، کہتے میں چی گوشتے، ادرک، ادرک ما۔ اے درستاں بیا۔ ای، تو چونیں مردمے درستاں لوٹگائے؟ شر ما انو کاری نہیں۔ ایشاں، اے سیرکیں، اے گہنیچا، اے پیمازاں، بزاں۔ کجام ورے؟ اے چی انت وارتگاں؟ تو گوت کریں گوشے کسے من شیطان سکر دل بوتل سرا بجا۔ انہیں تو بگو شمے لوگا ناست اے چیزاں ما کن نہ کنا۔ ابا تو وت سمجھائشیا، دماغ سک شی خراب کتگاں۔ اگہ اے بیچارہ کرے تو کرے نہ، تو سرپدی مردم در کنے۔ اے بزگ مقصد ہمیش کہ ورگانی توکا چی گراستہ شما؟ ورگاں توکا اے گراستگاں، ورگاں توکا اے مارے، اے تو بگو تو وتی سیرک مان نکو۔ بابا سیرکو گنیچانی نام نگرگائیں۔ ایشی مقصد ہمیش کہ ورگ چی گراستہ تو، نارش شما چی؟ ہاں، انچو بگوش گڑا، یعنی کہ ورگ شمئے ہوٹل ءَ چی انت، ورگ ات کو چی چی گراستہ ورگ ات کو، ایشا؟ اچھا، مئے کرا مرگیں، پیسیں، دالیں، ایکیں، تو بگو تو چی ورے؟ پلیٹ ڈالی یک نانے بیار۔ پکو، اے بلا جونے گنا ین نانے بیاری، تو کم از کم ادا ہپت ہشت نان باید، اب ادا ہپت ہشت وارت ایو۔ بابا، اے پلیٹی ڈال یک، اگر کپی نانی بوا، اگر پورے ہوٹل بوا، بلا ترا چکاریں۔ اے یک نانے سیر نہ کن، قسمیں یک سیر نہ کن ابا۔ اے وادی نانے سیر نہ کن تو۔ او بابا۔ دلی بخش، سید زہر کتا شتا راستے؟ یا اللہ، منا توبہ، اے مہلوک چونیں چونیں گپ جوڑینی۔ اچھا حاجی، لشوا شما دوست زانے کہ چونیں مردمے، ملنگوے ناشری۔ شاید ہمے ہاترا زرت شوق چارتی ادا منا گپچلیا دور داں۔ گوں من نتہک گوں۔ اودا بلکہ کارے کاں، روزگارے کاں، پہ وتا شری بی دگہ ہچ۔ مردم کدی وتی لوگا جندیگا وت زہر کاں؟ اناں نا۔ واجہ اے گپ تی راستاں۔ اے ملکے مردم دو ہمے پیمیں۔ حاجی بالکل تو راست گوشے۔ ادے مہلوکا و قہرے کپتا، گپ جوڑینگا بس بگوشے۔ سیٹھ، ہما کہ ما اتکگاں، من لوٹ کنگا اوں، مئے آہگ ء گونا تئی ہوٹل ماشاءاللہ شر رش گندے ہو۔ نوں منی سیٹھ کوشش ہمش کہ ما انگت چدو شترے بکن۔ السلام علیکم سر، باریں آلی کمرہ است یا نا؟ کمرہ یک کچ بگر درست کالیاں، ترا کجام لوٹی؟ ہما کہ شترے من بدیے، سہ روچی من بے واباں۔ اچھا، شریں نبدیں، مئے کرا درست شر، شریں کمرہ ہاں، وی آئی پی کمرہ ہاں۔ سجا شرا۔ بیا وجہ پشت پتر اچھے کمرہ دی طبیعت وش ہوئی۔ اے کمرہ ہوں شریں کمرہ ہے، بلے انگا تو شترے نے دے، ہو۔ تو استاد اشتو گاسگا پورا زندگی نہ وقت کمرہ ایشے۔ اچکا کمرہ، اچکا گاسگا من یلتے نا۔ جا، آؤ، بلے ایشے توکا بند نہ کنے، آؤ، من پدا آپ چیزی کاری تی واسطہ۔ تو برو نو برو، تو فی الحال برو جا۔ شر، من ورا ہوگا چے۔ اے واجہ تی آپ ء دیر آ، اول ما بیال شرے۔ ہم دیر کا، بس دیر کا۔ اے واجہ رو چائے یہ جست نہ کو، بلکہ جانتے چائے وارتا۔ جستی کے۔ اے واجہ ما بیار تو چائے گرمیں ورے ہو۔ اناں بابا، من چاہ نہ وراں نا، تو برو نا۔ واپساں۔ شر نے من سر گواو مگر کون کروسی ہے ہو۔ تو یہ کیوں سک بیوا تا چو چڑتا جن کو منا۔ ہاں، لنشو تو ٹوال صابن گراکا برت دا؟ اے راست گوشے سیٹھ، ہمے ٹوال صابن بدو تنی نہ داتا۔ ٹوال بدے، صابن بدے، میرے دائن نے۔ شر، برو، اے ٹوال، اے صابن، گراکے بدے۔ آپ بدیں، اولا چائے بری سر چڑھتگا۔ واب گھر کے پاد میں تھی، اولا چائے سر مجھ سے کوکار کو۔ توار مکن کار بو۔ چون بکن ایر کہ سہی مبی۔ کسانیں ہوٹل ءَ کہ رپیں نکرہ مردم ءَ را کشت۔ لشکر آستی آستی برو کہ پاد میں یا چائے سرا کوکارے کو نو گنتر جندا جان۔ کوکار مکن۔ یا اللہ تو منا وت وشنام کہ من ٹوال صابون ایر کہ من مگندا۔ ہاں بچہ، چی کنگا ئے؟ دیستی۔ ما ٹوال صابون ایر کنگا ہمدا پسیلا۔ گڑا ٹوال ہمے وڑا کارا ایر کنا؟ ما ہمے واسطہ گو گو کنگا تو راوگا تو ما گو تو پاد میں تو واب آرام ما بھی۔ تئی سر ما کس کی نیندی تو پاد کا بس۔ تو چونے مردم را وابا نہ لیا، ذلیل کتا تو من ایر کتا۔ تو وابا من اگر بری تو کا چایا بیار، بری کا آپا ور، بری تو ٹورو ٹوال ور گئے۔ تو چونے انسان ہے یار۔ کو من مل من چکا کمو وابا بل۔ ما روگاں۔ تو چڑے مکن۔ ما روگاں، سوت کا ترا وہ ہوٹل ما رواں نہ لوٹی۔ تو واجہ گپے جندا کچھ کوکار مکن، سیٹ اس کو جندا اس کا بردا۔ یہ ہوٹل ہے اولی گراک تو شتا ہے تو ما تو بوش چکا۔ تو بوش یار، تو ابھی تو ادا دوست تو بوش چکا۔ نیچے دندا ہے ترا گونے۔ یہ دندا ہے نا، تو ہم لوگ ٹوال اور ٹوال وہ مردا زار کو تو شو۔ قسمیں، توڑے مارا گڑا بوش نا۔ ارے بوتا چی؟ آخر تو من بوش کہ بوتا چی؟ ہچ نہ بوتا، ہرچی بوتا یا تو بنند ہوٹلا یا من نندا۔ ہاں سید، کجا روگا ئے؟ ہاں، تو چی لوٹے؟ من کار آتکگوں۔ تو پکا کار کنے؟ ہاں، پرچہ من کار نہ کئی۔ او ناودا بنڈال، او ناودا بندان، بیا تو بچکے در گیتا، بیا، بیا۔ بچکے نائی گورتی۔ شتت مت وا۔ باریں جست کناں۔ سید، تو چون تو ہچ نہ گوشے؟ لنشو ءَ حالاں بدے، لنشو کجیں گدا؟ دنی بخش، آ کار کہ من پیسر کنگی انو مکوت۔ چی کو؟ لنشو ما۔ ہما دلنگو ہمائی ایں دنی بخش۔ بس اللہ ءِ آسرا ایں۔ ہرچی اللہ کن بہتر کن۔ ہاں۔ ہرچی بی پہ شری ءِ واسطہ بی۔ ہچ نہ بی سیاد۔ چکے نئی۔ وتارا ہاسی مان کن، ہاسی شریں برداشت کن۔ دلا دور مدے، خیر بی، خیر بی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ڈاڈے وشے؟ تو چوکا بری منی حساب بچار کچھ چکے ہیں۔ اے بی بی سی ساں وتی ہرجان جا نیست کہ مردم نیوزے گوش بداری۔ نیت نہ بو، براہ بدی بو۔ سیاد، تئی دلا من تربت ءَ بگراں چونیں؟ اے و تربتی ہوں نہ ایں سیاد۔ تو چون تو وانگے او؟ دنی بخش، تئی ہیال ءَ لنشو بے سریں مردمانی ہمراہ نہ ایں؟ اناں سیاد، لنشو ملنگوے و ہئی، بلے ناسرپدے و گنوکے و نہ ایں۔ راست گوشے دنی بخش، پدا ہم پتے اوں، منی دل الم ءَ جنت۔ اناں، اناں، تو ترا پریشان مکن۔ شریں؟ ہاں؟ اشیں۔ تو بس دیدوی گئے۔ بس سوچ، ہچ مگو، ہچ مگو۔ گوش دا شریں۔ حکیم غلام عزیز جا۔ یار، بلوچی کوہنیں سوتانی مت نیگے۔ گوش دا۔ ہما پکن دلا۔ کتا تو بلاہیں تینگی بوتگے وتی وہدا، مرچی مسے۔ ایسا سوچے کہ سر شو بلے ساہگے ہمدیں۔ بوچکے شتر نہ بوچ لنشو۔ بوچکے۔ وسر۔ نہ نندیت کترہے بے مو، ترا زیارت مکن وادے۔ نہ نندیت کترہے۔ او بابا بند کن، اللہ اللہ بکن۔ دانی بخش۔ السلام علیکم۔ السلام۔ بیا، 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 بیا۔ شر، شر۔ بگوزے، بگوزے۔ چونے شما جوڑ وشے، برابر ٹھیک ٹھاک ہے۔ حاجی چونے بارے؟ اللہ مہربانی، شکر الحمدللہ۔ ماسٹر، اے گونڈوکا میں پجا نیارانی۔ اے واجہ نوربخش کی چکیں۔ ہاں، بلے، بلے، مستیں گونڈو نے، ہاں؟ جی ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وتی، وتی، سلام دے نہیں۔ ابا، بری پت چی کنگا مرچاں تئی؟ ناکو پت انچو نشتہ۔ ہو، ادا کار کجیں؟ اچھا ماسٹر، مئے کرشن گوندوے نیک ما شما آپ چائے بکن، سید ما شما وت پادا۔ نو جا آپ چا نور مانو وارتا و پیدا کن۔ اچھا۔ جی سلامت بات، ما پا ناکو سید و ساتھ کہتے ہیں کاریا۔ کارے پما؟ کار یا خیری؟ جی ہو، لتیں زر اتاں لشو دیم داتگ اتاں۔ ما ہمشانی رسینگ اتکگاں، جی ہو۔ اے، سید مگشا سنگی تو لیتے دا، لشو زر داتا ای۔ لشو پما زر دیم داتا؟ ابا بارے کجا کارا لشو؟ چو وش جوڑے؟ ناکو سید، پریشان مبو، لنشو دے شریں مردمانی کرا کارا ایں۔ دریا ءَ روت کئے گوں۔ اللہ سلامت بکنا ابا شمارا۔ لنشو ءِ جاگہ سلامت بات شما ابا۔ سلامت بات۔ شر واجہ، فرمائش واجہ، سلامت جی ہو۔ شر اجازت۔ ببخش۔ سلامت بات۔ شر واجہ، خدا حافظ۔ سلام دے پتا شدیں۔ سلام کم پتا ہوتی۔ اجازت، اللہ باہوٹ ئے۔ خدا حافظ۔ نند، نند۔ نند، مطلب، گو۔ سید، اللہ غفور رحیم ایں، ہر کسی ذمہ زوری دے ماتے۔ شکر اللہ۔ دانی بخش گپے زانے، نوں گانا چالو کن کہ مردم ناچی کن۔ کہ وشیں حالے منا وترا رستا۔ ہاں، گندے۔ چالو کن باریں۔ ہاں، نوں بی بی حکیم بلوچ پدا۔ کجیں؟ نیوز آن ٹیم بو۔ اے ریڈیو تربت ایں۔ اے وھد ءَ شما گوشدارگ ءَ ایف ایم 97 ءَ۔ کلاں چہ پیش ملکی حالاں دلگوش کن ئے۔ عمران خان ءَ گوشتگ کہ من کرونا وائرس ءِ ذمہ وار نیاں، ہر کس وتی جان سلامتی ءِ دعا ءَ وت بلوٹی۔ پنجگور ءَ دیم پہ کراچی ءَ روکیں بس ماں دگ ءِ سرا ویل ءِ آماچ۔ اے ویل ءَ چار مردم بیران بوتگ ءُ 15 ءِ کساس ءَ مردم زدگ بیتگ اَنت۔ اے ویل گیشتر چہ بس ڈرائیورانی لاپرواہیانی سوب ءَ بوگ ءَ اَنت۔ نوکتریں ہالانی ردا مکران ءِ تیاب دپی دمگاں چہ زرا یک مزنیں توپانے چست بوتگ ءُ مزنیں کساسے ءَ تیاب دپ ءِ یکدار ءُ لانچے پروشتگ اَنت۔ ہالانی ردا زرا شتگیں بازیں ماہیگیرے ءُ یکداراں گار ءُ بیگواہ اَنت۔ حکومت ءَ ماں زرا ماہیگیر پہ شکار ءَ مکن کرتگ اَنت۔ حکومت ءِ کارندہانی گوشگ اِنت کہ اگاں زرا کسے ءِ برات ءُ مردمے گار اِنت، آئی ءِ پد جنگ ءِ الم جہد ءُ کوشست کنگ بیت۔ سید، شوشی مکران سجیں تیاب دپ ءُ ہنداں توپان اتکا، سجیں لانچی بستگاں۔ اے چون؟ بس ماسٹر گو کہ لنشو ہم تیاب۔ لنشو تیابائیں، بلے توپان باریں چون ریڈوے یا تو پدا ہر چیز چنے وتی آ بدے۔ گپے وڑ نہ اِنت، دانی بخش، گپے وڑ نہ اِنت۔ مدام شومیں پاگ، شومیں پا تئی۔ بابا گرکش۔ وشی من نساچی، نساچی من۔ ہاں، ہوچ شومیں شیطان، تو جادو بودے خیر بھی ہے۔ شیں بلے شومیں پیشال۔ نساچی من دانی بخش، نساچی ماسٹر تے دیما کو۔ لنشو تیاب دپا کارا ہے۔ خیر بھی، یا، خیر بھی، خیر بھی۔ تیاب دپا کارا ہے۔ لنشو ہچ مبا، نبیتے، نبیتے ہے۔ وری مردم رابطہ کا مودہ کہ مردم وت زمین، وت زمین، وت زمین۔ تئی دل تسلا یا من تو وت زمین شدیں۔ پریشان مکن وتارا۔ شر۔ ناودا تو حال گے باریں درستی سنگار اتکن چہ دریا؟ اناں بابا، ناودا بنڈان گوں سیلاں چا گاریں۔ مزنیں توپانی بیتا، اللہ وت خیر بکن۔ بابا زریں، زر ہمک سال ہون وارت، اللہ مکن اے رندی باریں کئیں۔ لانچانی حال نے۔ لانچانی انگا حال نے۔ شما واجہ ہیری؟ اے چکوکی گاریں۔ چکوکے نام کئیں واجہ؟ لنشو، لنشو، لنشو۔ ہاں، لنشو، ہو، ہو، زانن نے۔ آ واجہ ناودا بندانے ادارہ گوں بیتگن تننگی نیتگاں۔ خیر بی، خیر بی، کے، کے، یا۔ تئی رابطہ توکا مردم۔ تو بیا کہ پہ تو من راہ چاراں، کائے کدی من قرباناں، واب نئے من حیراناں، دیدگ منی تئی راہاناں۔ او بیا کہ پہ تو من راہ چاراں، کائے کدی من قرباناں۔ او بیا کہ زہیری نالی دل، چو کہ کپوتا گالی دل۔ حالی رسی تئی حیران باں، جیڑاں دلا تئی زہیران باں، حالی نئے تئی بازاراں۔ بیا کہ پہ تو من راہ چاراں، کائے کدی من قرباناں، واب نئے من حیراناں، دیدگ منی تئی راہاناں۔ واب حرامیں بے واباں، صحبا شپانا گورباماں۔ ترا بیانو دیر گوستا، مارا گما تئی ماں بستا، دستا بگر بیا گمواراں، بیا کہ پہ تو من راہ چاراں، کائے کدی من قرباناں، واب نئے من حیراناں، دیدگ منی تئی راہاناں۔ مفت شو۔ بلرزانت پما۔ منی مرگ بژنا چہ موتکی بیاراں۔ یا دردے بیماراں۔ یا پما یا نیکیں دعائے بلوٹاں۔ کئی کاگدیں لنٹ بلرزنت پمن۔ منی مرگ ءِ بژنا چہ موتکی بیاراں، یا دردے بماراں، یا پمن یک نیکیں دعاہے بلوٹاں۔ کئی نگرہیں دست، کیا ہست منی گم، کئی گونڈلیں چم کہ پمن ہرس گوارنت، منی راہ چارنت کہ چہ وت شزارنت۔ ناکو ترا مردمے لوٹگا ایں۔ ابا کئے؟ سیٹھ منا، منا لشو۔ دنی بخش! دنی بخش! دنی بخش! تو کجا بوتگ ئے؟ او دنی بخش! دنی بخش ابا! لشوے! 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 اللہ، تو بس دا، تو بس دا۔ دنیا من گوش۔ من اللہ سرا یقین بوتگ تو گوشی نہ گوشی کائے۔ مگری، مگری، مگری۔ کائے بھی۔ بژنا تو ارمان۔